أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الفتيا على الدابة عند الجمرة. بۇ پەتىۋا بېرىشنىڭكى بابىدۇر. ھايۋاننىڭكى ئۈستىدە تۇرۇپ، جەمرىنىڭكى نەزدىدە دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىقى دەرسلەرنىڭكى ئۆزىدە نەھرى كۈندە، يەنى ھەجنىڭكى 10-كۈنى مۇزدەلىپىدىن كەلگەندىن كېيىن، مانا ئۇ يەردە قىلىدىغان ئىشنىڭكى ئۈستىدە قايسى-قايسى ئىشلارنى قىلىدۇ؟ ئۇ يەردە شۇ ئىشلارنىڭكى ئۆزىنى ئەسلى تەرتىپ بىلەن بولۇشى كېرەك. مانا ئۇنىڭدىن باشقا يەنە شۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە مانا قانداق-قانداق ئىشلار بار، مانا مۇشۇنىڭكى ئۈستىدىچۇ كېتىپ باردۇق. ئەمدى ما بابنىڭكى ئۆزىدە جەمرە، يەنى جەمرە دېگەن ئەسلىدە ئەرەب تىلىنىڭ ئۆزىدە جەم، يەنى جەمەرە يەجمۇرۇ، تەجەممەئۇ، تەجەممەرۇ، تەجەممەرەل قەۋمۇ دەيدۇ، يەنى تەجەممەئۇ دېگەن گەپ، يەنى جىمار، يەنى كىچىك تاشنىڭكى توپلىشىدىغان جاينىڭكى ئۆزىنى، بۇنى ئەرەبچە تىلدا جىمار، يەنى جەمر چۇ دەيدۇ. يەنى جەمر دېگەن ئەسلى لۇغەت مەنىسى ھېلىقى كۆزىنى قارا قىلىش، ئۇ بىر يەرگە ئوت توپلاپ ئەكىپ مۇنداق نېمە قىلىش دېگەن گەپ. ئەمدى بۇ جەمرە دەپ كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ 10، 11، 12، 13 كۈنى ئاتىدىغان شەيتانغا شۇ تاشلارنىڭكى ئۆزىنى، چۈنكى ئۇ يەردە ئۇ تاشنىڭ ئۆزى بىر يەرگە يىغىپ، يەنى ئۇ يەر بىر يەردىن ئېلىپ، يەتتە دانە تاشنىڭ ئۆزىنى ھەر ئادەم ئېلىپ بىر يەرگە ئاتىدىغان گەپ. ئاتقاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇنى جەمرە دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. ئەمدى بۇ يەردە ئىندە جەمرەتۇل ئەقەبە دەيدۇ ئەمدى. جەمرەتۇل ئەقەبە دېگەن گەپنىڭ ئۆزى، ئەقەبە دېگەن گەپ بىر، مەسىلەن، بىر يول، تاغ بىلەن يەنە بىر نېمىنىڭكى ئارىلىقىدا بولغان مۇشۇنداق تاغ يولىنىڭكى ئۆزىدە پاسىلىپ تۇرغان نەرسىنىڭ ئۆزىنى ئەقەبە دەيدۇ. يەنى تاغ يولىدىكى ھېلىقى ئېگىز توسۇپ تۇرىدىغان يەردىكى بىر تاش ئاتىدىغان بىر يەر بار. ئۇ نېمە ئۇ؟ جەمرەتۇل ئەقەبە دەپ كەلسە، يەنى بىرىنچى شەيتان، ئەڭ چوڭ شەيتان، جەمرەتۇل كۇبرا دەپ ئاتىلىدۇ. جەمرەتۇل ئۇلا دەپ. مانا مۇشۇ چوڭ شەيتانغا تاش ئاتىدىغان جاينىڭكى ئۆزىنى مانا جەمرەتۇل ئەقەبە دەيدۇ. يەنى 10-كۈننىڭكى ئۆزىدە مانا يەنە بىر ئىش، بولۇپمۇ ئىمام بولغان، مەسئۇل بولغان كىشىگە، ھەجگە مەسئۇل بولغان، مانا شۇ دۆلەتنىڭكى رەئىسى بولغان كىشىلەرنىڭكى ئۆزى شۇ كۈننىڭكى ئۆزىدە شۇ جەمرەتۇل ئەقەبەگە كېلىپ، يەنە ئاشۇ يەردە، قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ يەنى شۇ مۇزدەلىپىدە يېنىپ كېلىپلا، بىرىنچى بولۇپ بىرىنچى شەيتانغا تاش ئاتىدىغان گەپ. چوڭ شەيتانغا. چوڭ شەيتانغا تاش ئېتىۋاتقاندىن كېيىن، ئا يەردە بىرىنچى، ئىككىنچى دېگەن، يەنى سۇغرا، ۋۇستا دەيدىغان. بۇ جەمرەتۇل سۇغرا، ۋۇستا دېگەنلەر ئۇ قېپ قالىدۇ بىرىنچى كۈننىڭ ئۆزىدە. بۇ قېپ قېلىپ، ئاندىن كېيىن ئەڭ چوڭ شەيتانغا تاش ئاتىدىغان گەپ. ئەڭ چوڭ شەيتان ئاشۇ، ئەڭ ئاشۇ ھەرەم تەرەپتە، بۇ ئاشۇ ئەقەبە، يەنى تاغقا يېقىن، ئاشۇ يەرنىڭكى ئۆزىنى جەمرە ئەقەبە يا جەمرەت كۇبرا دەيدۇ، چوڭ شەيتان. شۇ يەردە يەنە بىر قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى ئىمام بولغان ئادەم ئاشۇ يەردە تۇرۇپ، بىر ئادەم، مەسىلەن، مەسىلە سوراپ ۋە ھاكازا قىلىپ قالغان بولسا، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئادەمگە نىسبەتەن ئۇ يەردە ئاندىن كېيىن كىشىلەرنىڭكى ئۆزىگە پەتىۋا بەرسە نېمە ئۇ؟ دۇرۇس دەپ شۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە بابۇل فۇتيا ئەلە داببەتى. ئەمدى فۇتيا، پەتىۋا، ھەر ئىككىلىسى ئوخشاش گەپ. ئىستەپتا، يەستەپتى دەيدۇ، ئەسلى پەتۋەن دېگەن گەپنىڭكى ئۆزى بىر نەرسىنىڭكى يېڭىدىن ئاشكارا بولغانلىقىنىڭ ئۆزىنى پەتىۋا دەيدۇ. شۇڭا ياش بالىلارنىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا پەتا، قىز بالىلارنىڭ ئۆزىنى پەتات، پۇتات دەيدۇ ئەمدى. بۇنداق دېگەندە نېمىشقا ئۇ ياش، تېخى يېڭىدىن ئەمدى بىر ئىنسان بولۇپ ئاشكارا بولغان ئېتىبارى بىلەن، بۇنىچۇ نېمە دەيدۇ ئۇنى؟ فەتاتۇن، فەتا دەپ مۇنداقچۇ دەيدىغان گەپ. ئەمدى بۇ يەردە پەتىۋا دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە بۇنىڭكى بىر ئادەم بىر ئىشنى قىلماقچى بولغان بولسا، يا ئۇ ئادەمگە بىر مەسىلە، بىر ئىشلار، بىر ھادىسە يۈز بەرگەن بولسا، بۇنىڭدىنكى قانداق قىلىشنى ئۇ ئادەمگە مەخپىي بولۇپ قالدى. مەخپىي بولۇپ قالغاندىن كېيىن ئەرەبچە تىلدا بۇنى نېمە دەيدۇ؟ ئاندىن كېيىن ئىستەپتۇ. ئىستەپتۇ. يەنى رەمەيتۇ ئىستەپتە. ئەفتەيتۇ. يەنى ئىستەپئەلە بابىدىن بولغاندىكىن، يەنى ئىستەپتەيتۇ. يەنى پەتىۋا بېرىشنى سورىدىم. يەنى بۇ مەسىلىدە يېپىق ھالەت بولۇپ قالغان، ماڭا مەجھۇل بولۇپ قالغاندىكىن، بۇنىڭكى ئىزاھاتىنى مەن بىلىدىغان ئادەمدىن مەن نېمە قىلدىم، ئۇنى سورىدىم دېگەنچۇ گەپ بولىدۇ. سورىدىم دېگەن گەپ بولغاندىكىن، بۇ پەتىۋا دېگەن گەپنىڭ ئۆزى ھۆكۈم بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقچۇ مانا مۇشۇ. پەتىۋادا پەقەت پەتىۋا بەرگۈچى بولغان، مانا ئالىم ياكى چوڭ كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ئەھلى ئىلمى شۇنىڭغا لايىق بولغان، بۇ كىشىنىڭكى ئۆزى ئۇ مەسىلىلەرنىڭكى ئۆزىگە ئۇ غۇم بولۇپ قالغان ئادەمگە نىسبەتەن ئانداق قىل، مانداق قىل دەپ ئۇنىڭكى يولىنى كۆرسىتىپ قويىدۇ. كۆرسىتىپ قويغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كۆرسىتىپ قويغاندىن كېيىن ئا ئادەم قوپۇپ پەتىۋا سورىغان ئادەم بۇنى قىلىشتا ئۆزىنىڭكى ئىختىيارى بولىدۇ. چۈنكى ئۇ پەتىۋا بېرىپتۇ دەپ ئۇ مەجبۇر قىلىدىغان ئىش يوق. ئۇنى ئۇ ئىزاھلاپ بەرگەندىن كېيىن. ئەمما ھۆكۈم ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۆكۈم قانداق بولىدۇ؟ ھۆكۈمنىڭكى ئۆزى، مەسىلەن، ھۆكۈم قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەقەت قازىنىڭ ئىشى بولغان بولىدۇ. ھاكىمنىڭ ئىشى بولغان بولىدۇ. قازى ھاكىمنىڭ ئىشى بولغان بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبارەن ئەگەر ئۇ قازىنىڭكى، ھاكىمنىڭكى بۇيرۇقى بويىچە، ھۆكۈم بويىچە ئۇ ئىشنى قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇنىڭكى ئارقىدا، قازى بىلەن ھاكىمنىڭ ئارقىدا ساقچى، تۈرمە، ئەسكەر بار. مانا بۇنى ئىشقا سېلىش ئارقىلىق بۇنى ئىجرا قىلدۇرىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھۆكۈم شۇ دەيمىز. ئەمدى پەتىۋانىڭكى ئۆزى مانا مۇشۇ. ھازىرقى دېيىلىۋاتقان شەرئىيدىكى پەتىۋا مۇشۇ. شەرئىيدىكى پەتىۋانىڭ ئۆزى بىر ئادەم دىنىي مەسىلىلەرنىڭكى ئۆزىدە مانا بىلمەي مۇشۇنداق ئېگىز-پەس بولۇپ ياكى، مەخپىي ياكى مۇشۇنداق بىر قالايمىقان بىر مەسىلىلەر ياكى ئۇقالمىدى مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئادەم بۇنى ئۇنى بىلىدىغان ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇپتى، پەتىۋا بەرگۈچى دېگەن ئاش ئادەمدىن نېمە قىلىدىغان گەپ؟ سورايدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەپتا، يۇپتى، ئىپتا. يەنى پەتىۋا بەردى، پەتىۋا بەردى، پەتىۋا بەرمەك، دارۇل ئىپتا، پەتىۋا بېرىدىغان جاي دېگەن بىر مەسىلە ئوتتۇرىغا چىقىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مەسىلىنىڭ ئۆزىدە شۇ ئەھلى ئىلمىدە قىلىپ بەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە پەتىۋا سورىغۇچى مۇستەپتى، يەنە بىرسى پەتىۋا بەرگۈچى مۇپتى بولىدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا چىققان مەسىلىلەرنىڭكى ئۆزىنى، يەنى ئاشۇ پەتىۋا بەرگەن گەپنىڭ ئۆزى پەتىۋا دەيمىز. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ھە، مەن مۇنداق قىلسام بولغۇدەك، ئانداق قىلسام بولغۇدەك دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن شۇ 10-كۈنى قىلىدىغان يەنە بىر ئىشنىڭكى ئۆزى، شۇ جەمرەتۇل ئەقەبە، چوڭ شەيتانغا تاش ئاتقاندىكى، تاش ئاتقان جاينىڭكى ئۆزىدە، مانا ھايۋان نېمىنى، ئۇلاقنىڭكى ئۈستىگە مىنىپ تۇرۇپ، مۇشۇنداق پەتىۋا بەرسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا يەنە بىر قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىچۇ، مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئالدىنقى كىتابنىڭكى باش تەرىپىدە كىتابۇل ئىلىم دېگەن يەردە، ئۇ يەردە مۇشۇ مەزمۇندىكى بابچۇ ئۆتۈپ كەتكەن. ئۇ نېمە قىلىپ كەتكەن؟ ئۆتۈپ كەتكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بابۇل فۇتيا ۋە ھۇۋە ئالا ۋاقىفۇن ئەلە داببەتى ئەۋ غەيرىھا. يەنى بىر ئادەم ھايۋان يا ھايۋاننىڭكى ئۈستىگە مىنىپ تۇرغان ھالەتتە پەتىۋا بەرسە بولامدۇ، بولمامدۇ؟ بىر ئىلىم بولغاندىكى بۇ پەتىۋا. ئىلىممۇ شۇ پەتىۋا بىلەن نېمە ئوخشاش. دېگەندەك ئۇنىڭدىكى يەنە بىر قانچە بابنى نېمە قىلدى، كەلتۈردى. ئەمدى ما يەردە بۇ 10-كۈنىگە ئالاقىدار مەسىلە بولغان بولغاندىكىن، شۇنىڭغا قارىتا مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنداق 10-كۈنى ئۆزىدە چوڭ شەيتانغا تاش ئېتىپ بولۇپ، شۇ بىر شەيتانغا تاش ئاتىمىز چوڭغا 10-كۈنى. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ يەردە، خەقلەرگە پەتىۋا بېرىپ، مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مېنى پەتىۋا بەرسە قانداق بولىدۇ؟ مەن مۇشۇنىڭ ئۈستىدىكى مېنى باب دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئۇ ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك. مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئىسا ئىبن تەلھىدىن. ئىسا ئىبن تەلھە بولسا ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇغان ئىدى ھەججەتۇل ۋىدادا. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەججەتۇل ۋىدادا بىر قىلىق بولغان ۋاقىتتا تۇدى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەسلى ۋەقەفە يەقىفۇ دېگەن ۋەقىف دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى، بىر يەردە مۇنداق، تۇغانلىق، مەيلى ئولتۇرامدۇ، مەيلى ئۆرە تۇرامدۇ، بىر يەردە تۇغانلىقنىڭ ئۆزىنىچۇ بۇ دەيدۇ. لېكىن بۇ يەردىكى ۋەقەفەنىڭ مەنىسى جەلەسە. يەنى نېمىشقا؟ چۈنكى يەنە بىر رىۋايەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھەججەتۇل ۋىدادا مىنادا دەپ بار. مىنادا بولغاندىكىن، مىنادا ھەججەتۇل ۋىدا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ھايۋاننىڭكى ئۈستىدە ئولتۇرغان دېگەن رىۋايەتچۇ بار، باشقا ھەم رىۋايەت قوشقان ۋاقتىنىڭ ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ۋەقەپەنىڭ مەنىسى، يەنى ئولتۇردى. نېمىدە؟ بۇ يەردە ھەججەتۇل ۋىدادا ئولتۇردى دەپتۇ. ھەججەتۇل ۋىدادا ئولتۇرغىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى زەرپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى ۋەقەپەگە نېمە بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى يەنە بىر مۇتەئەللىق بولغان، يەنى، ئۇنىڭ زەرپى بولغان بىر نەرسە قېلىپ قېلىقلىق. ئۇ قاۋۇ؟ يەنى ۋەقەفە ئەلا داببەتىن فى ھەججەتىل ۋىدا دېگەن نېمە ئۇ؟ مەھزۇپ. ئۇنىڭكى ماكانى مەھزۇپ نېمە؟ يوق. ئۇنداق بولغاندىكىن ماكانى يەنە بىر رىۋايەتكە ئاساسەن فى مىنەن دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا ئاساسەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەججەتۇل ۋىدادا مىنادا، يەنى مىنادا. مىنادا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھايۋاننىڭ ئۈستىدە ئولتۇرغانچۇ ئىدى. يەنى ئولتۇرغان ئىدى. يەنى تۆگىنىڭ ئۈستىگىچۇ نېمە قىلغان ئىدى؟ ئولتۇرغان ئىدى. بەزى رىۋايەتتە راھىلەتى دەپ بار، بەزى رىۋايەتتە داببەتىھى دەپ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كۈنلەرنىڭ ئۆزىدە تۆگە مىنگەن. تۆگىنىڭكى ئۈستىدە تۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلغانتى؟ ئولتۇرغان ئىدى. ئولتۇرغاندىن كېيىن شۇڭلار قانداق بولدى ئاندىن؟ پەس باشلىدىلار ئۇلار. ھالىتىكى سورايدىلار، بۇ ھەج قىلغان ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن سوئال سورىغىلى باشلىدى. ئاشۇ يەردە شۇ جەمرەتۇل ئەقەبەدە ھېلىقى يەتتە دانە شەيتانغا تاش ئېتىپ بولغاندىن كېيىن، يا شۇ جەريانىدا ئاشۇ يەردە ئىنسانلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ دەپ، ھەجگە ئالاقىدار بولغان مەسىلىلەرنى شۇ سورىغىلى شۇ تۇردى. تۇرۇپ تەپسىلىي شۇنداق بولدى، پا تەپسىل. شۇڭا بىر ئادەم دېدى، لەم ئەشئۇر فەھەلەقتۇ قەبلە ئەن ئەزبەھ دېدى. ھە، بۇ مەسىلىنىڭ ئۆزى يۇقىرىدىكى دەرستىن ئۆتتى. شۇنىڭ بىلەن سىزماي قېپتىمەن. سىزماي قېلىپ مەن چۈشۈرۈپ سەپتىمەن، بېشىمنى چۈشۈرۈپ سەپتىمەن، شۇنىڭ ئالدىدىكى قۇربانلىق قىلىدىغان ھايۋاننى بوغۇزلىغايمەن. قۇربانلىق قىلىدىغان ھايۋاننى بوغۇزلاشتىن بۇرۇن مەن چېچىمنى چۈشۈرۈپ كەپتىمەن، دېدى. بىلمەيلا مۇشۇنداق قىلىپ كەپتىمەن، دېدى. ئەمدى بۇ يەردە ئەسلى بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇرۇندىن تارتىپ زادى ئالدى بىلەن قۇربانلىق قىلىدىغان، ئۇنىڭدىن كېيىن چاچنى چۈشۈرىدىغانلىقىنى بىلىدۇ. شۇڭا ما گەپنى سوراۋاتقان گەپ. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىزبەھ ۋە لا ھەرەجە. يەنى نېمە قىل؟ بوغۇزلا. ھېچقانداق نېمە يوق، ساڭا ھەرەج يوق. ھەرەج دېگەن ئادەمنىڭكى دىنىي تەرەپتىن، ۋاي، بىر خاتا بىر ئىشنى قىلىپ قويدۇم نېمە؟ دەيدىغان مۇنداق كۆڭلى سىقىلىپ، بىر خىل غەش مۇنداق بولىدىغان ئىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ھەرەج دەيدۇ. يەنى ئۇنداق ئىش شۇ بولمايدۇ. سەن ئۇ ئىشنى شۇ قىلىۋەر، دېدى. شۇڭا مانىڭدا يەنە بىر ئادەم كەلدى. ئەمدى يۇقىرىقى ئالدىنقى دەرسىمىز ئوقۇغان ۋاقتىمىزدا بۇ يەردىكى پىلنىڭكى زېمىرى ئاش بىر ئادەمگە يېنىقلىق. ئەمدى مانىدا ۋە ئاخىرە دەپ يەنە بىر ئادەمنىڭ ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلدى؟ بۇ يەردە ئوچۇقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭ ئۆزى، شۇنداق، راۋىسى بىر، سەنەدى بىر ياكى مەلۇم جەھەتتە سەنەد، يەنى راۋىيلار بىر-بىرسىگە ئوخشىمىسىمۇ، لېكىن مەتنىنىڭكى بىر-بىرسىگە ئوخشىماسلىق قىسمەن جەھەتتىچۇ بار. ئۇنى شۇڭا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى چۈشىنىشتە ھەممە ھەدىسنى شۇنىڭغا ئالاقىدار بولغان ئەكىرىپ، ئاندىن كېيىن توغرا بىر شەكىلدە نېمە قىلغان گەپ، چۈشىنىدىغان گەپ. شۇنىڭ بىلەن يەنە بىر ئادەم كېلىپ دېدىكى، لەم ئەشئۇر، بىلمەپتىمەن. ئەمدى شەئەرە يەشئۇرۇ، شۇئۇر دەيدۇ. شۇئۇر دېگەن ھازىر ما يەردە ئىشلىتىۋاتىدۇ. شۇئۇر دېگەن گەپ سېزىم، يەنى بىلىش دېگەن شۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە لەم ئەئلەم. يەنى مەن بىلمەپتىمەن، بىلمەيلا شۇنىڭ بىلەن بوغۇزلاپتىمەن، شۇنىڭ ئالدىدىكى ئاتقايمەن. شەيتانغا، چوڭ شەيتانغا تاش ئېتىشتىن بۇرۇن بوغۇزلاپ سەپتىمەن ئەمەسمۇ، بۇ زادى كىپلا ئاشەدىن، شەيتانغا تاش ئاتماي بېرىپ، تاش تۇرغان جايىنىڭ ئۆزىدىن قۇربانلىق قىلغان ھايۋان بوغۇزلاپتىمەن. ئەسلى قائىدىدە قانداق قىلىش كېرەكتى؟ شەيتانغا تاش ئېتىپ، ئۇنىڭدىكى بوغۇزلاش كېرەك. بۇنى بىلىدۇ. شۇنىڭ بىلەن دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىزبەھ ۋە لا ھەرەجە. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىرمى ۋە لا ھەرەجە. سەن نېمە قىلغىن؟ ئاتقىن، ساڭا ھېچقانداق چاتاق يوق. دىنىي تەرەپتىن بۇ خاتا ئىش قىلىپ قويۇپتىمەن، گۇناھ ئىش قىلىپ قويۇپتىمەن دەيدىغان، مانا كۆڭلۈم سىقىلىدىغان بىر ئىشچۇ يوق، دېدى. شۇنىڭ بىلەن دەيدۇ ئەمدى بۇ ئابدۇللا ئىبنى ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. فما سئل يومئذ عن شيء قدم ولا أخر إلا قال. ئاندا بىر نېمەسىكى، مانا، سورالمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن شۇ كۈندە ھېچقانداق بىر شەيئىدىكى ئىلگىرى قىلىندى ۋە يەنە كېيىن قىلىندى. ئىلگىرى ۋە كېيىن قىلغان نەرسىنىڭكى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورالمىدى. ۋاي، ئانى ئىلگىرى قىپتىمەن، ۋاي، مانى كېيىن قىلىپ قويۇپتىمەن دەيدىغان شۇ كۈننىڭكى ئۆزىدە تۆت دانە ئىش بار، مۇھىم. شۇ ئىشنى تەرتىپ بىلەن قىلىش كېرەك. مانا ئاشۇ بىرسىنى ئىلگىرى، بىرسىنى كېيىن قىلىپ قويۇپتىمەن دەپ ئۇنداق سورالمىدى. مېگەرلا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ ئىفئەل ۋە لا ھەرەجە. قىل، ھېچقانداق بۇنىڭ نېمە يوق، چاتاقچۇ يوق. ئۇ دىنىي تەرەپتىن گۇناھ بولامدىكىن، دۇرۇس بولمىغان بىر ئىشنى قىلىپ قالغانمەنمىكىن دەيدىغان، مانا بۇنداق بىر ئىشچۇ بولمىدى. سەن بۇ ئىشنىچۇ قىلىۋەر دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە سەئىد ئىبن يەھيا ئىبن سەئىد. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھەججەتۇل ۋىدادا تۇردى دېدى. ئەمدى بۇ يەردە ھەججەتۇل ۋىدادا تۇردى بابتا مانا جەمرىنىڭكى قېشىدا ھايۋاننىڭ ئۈستىدە تۇرۇپ مۇشۇنداق پەتىۋا بەرسە بولامدۇ دېگەن باب. ئەمدى بۇ ھەدىسى بۇ يەردە، بۇ ھەدىستىكى بۇ يەردە ئوچۇق زاھىر بىلەن مۇناسىۋەت يوق. لېكىن ما ھەدىسنىڭ ئايەتى دېگىنىمىزدەك، ۋەقەفە فى ھەججەتىل ۋىدا فى، نېمە، مىنەن. ئەلا داببەتىن ياكى ئەلا راھىبەتى، ئەلا راھىلەتىھى دېگەن باشقا نېمە بار؟ رىۋايەت بار. بۇنىڭدىن كېلىدىغان يەنە بىر ئىككى ھەدىس بار. شۇنىڭدا ئۇنىڭكى نېمىسى بار؟ ئىزاھاتى بار. شۇنداق بىر ئىزاھات بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردىكى ما باب بىلەن ھەدىسنىڭ مۇناسىۋىتىنى مەن مۇشتاقچۇ كەلتۈرگەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە سەئىد ئىبن يەھيا ئىبن سەئىد. دېدى ئۇ سەئىد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مېنىڭ ئاتام. دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىبن جۈرەيج. دېدى ئىبن جۈرەيج، ھەدىس بايان قىلدى ماڭا زۆھرى. زۆھرى بولسا ئىسا ئىبن تەلھەدىن، ئىسا ئىبن تەلھە بولسا ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا دېدى بۇ ئابدۇللا. ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئابدۇللا شۇ ئىسا ئىبن تەلھىگە شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئابدۇللا ئىبن ئەمر شاھىت بولدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا ھالىتىكى خۇتبە ئوقۇيدۇ نەھرىگە، نەھرى كۈندە. نەھرى كۈننىڭكى ئۆزىدە مانا نېمە قىلىدۇ؟ خۇتبە ئوقۇيدۇ. خۇتبە ئوقۇغانلىقىنىڭكى ئۆزىدە بۇ يەردە ھازىرچۇ بولدى دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ يەرگە ھازىر بوپتۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ يەردە يەۋمۇن نەھرىدە خۇتبە ئوقۇدى دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇنىڭدىكى بىر ئادەم، ئۆرە تۇردى دېگەن گەپ. يەنى خۇتبە ئوقۇدى دېگەن گەپنىڭ ئىچىدىمۇ بۇ يەردە پەتىۋا بېرىشنىڭكى مەزمۇنى بۇ يەردە چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇ ئېتىباردا بۇ يەردە ئۇچقۇسىنىڭكى نېمىسى بار، بۇ يەردە مۇناسىۋىتى شۇ بار. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن يەنە بىر ئادەم تۇردى دېدى، يەنى ئۇ يەردە تۇرۇشتا نېمە دەپ، مەن تۆۋەنكى گەپنى سورىدى، يەنى پەتىۋا سورىدى دېگەن گەپ. ئاندىن كېيىن بۇچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خۇتبە ئوقۇش. بۇ ئالدىنقى دەرسىم دېيىلدى. ھەج كۈنىنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇش مەسىلىسى بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە ئۈچ كۈن ئوقۇلىدۇ خۇتبىنىڭكى ئۆزىنى. بىرىنچىسى يەتتىنچى كۈنى ئوقۇيدۇ. يەتتىنچى كۈنى، يەنى ئەتە مىناغا چىقىمىز دېگەن كۈننىڭ ئۆزىدە مانا شۇ ھەجگە مەسئۇل بولغان ۋالىي تەرەپتىن ياكى شۇ ۋالىي ياكى ھاكىم، دۆلەتنىڭ رەئىسى ئۆزى بولغان بولسا، شۇ يەتتىنچى كۈننىڭكى ئۆزىدە رەسمىي شەرئىي تەرەپتە تونۇلغان خۇتبە ئوقۇپ، يەنى ئەلھەمدۇ ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قاتار ئولتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە ئەلھەمدۇ دەپ باشلاپ، مانا مۇشۇ ئىشنى چۇ قىلدى. بۇنىڭدا ئاندىن كېيىن شۇ ھەج پائالىيىتىدىكى ھەممىسىنى نېمە قىلىدىغان گەپ؟ ئۆگىتىدىغان گەپ. ئۆگىتىپ، شۇنىڭ بىلەن ئەتە بىز مىناغا چىقىمىز، ئېھرامنى باغلايمىز، ھەج قىران قىلغان بولسا مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ بۇنى چۇ قىلىدۇ. بۇ بىرىنچى نېمە بولغان بولىدۇ؟ خۇتبىچۇ بولغان بولىدۇ. ئىككىنچىسى توققۇزىنچى كۈنى، توققۇزىنچى كۈنى ئەرپاتقا چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ يەردە خۇتبىچۇ ئوقۇيدۇ. خۇتبە ئوقۇغاندىن كېيىن، مانا ئۇ توغرىدىمۇ ھەم دەپ ئۆتۈلدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، 11-كۈننىڭكى ئۆزىدە بۇ يەردە ياكى 10-كۈننىڭكى ئۆزىدە بۇ يەردە خۇتبە ئوقۇيدۇ. ئوقۇپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن شۇ 10، 11، 12-كۈنلەرنىڭكى ئۆزىدە مانا شەيتانغا تاش ئېتىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى چۇ قىلىدۇ. ئەمدى باشقا مەزھەپلەرگە نىسبەتەن، باشقا مەزھەپلەرگە نىسبەتەن خۇتبىنىڭكى ئۆزىنى تۆت قېتىم ئوقۇيدۇ، تۆت كۈن ئوقۇيدۇ دېگەنلەرچۇ بار. يەنە بەزىلەر دەيدۇ، بۇنى تۆت ئەمەس، بەش كۈن ئوقۇيدۇ. يەنى ئاشۇ بەش كۈن بار ئاشۇ يەردە، بەش كۈننىكى ھەممىسىنىچۇ ئوقۇيدۇ دېگەنلەر بار. بۇنىڭكى دېگىنىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ساھابىلىرىنىڭكى ئۆزى رىۋايەت قىلغان، ئاشۇ رىۋايەتكە ئاساسەن مۇشتاقچۇ دېيىشلىك. ئەمدى بۇ يەردە خۇتبە ئوقۇغانتى نەھر كۈنى دەيدۇ. نەھر كۈنىنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇش يوق. نەھر كۈنىنىڭ ئۆزىدە ئەسلى خۇتبە ئوقۇش يوق. بۇ يەردە خۇتبە ئوقۇدى دېگەنلىكنىڭكى ئۆزى بۇ شەرئىي مەنىسى خۇتبە ئەمەس. يەنى شۇ تەبلىغ قىلىپ، مۇشۇنداق پەتىۋا سوراپ، مۇشۇنداق قىلغاندىكى شۇ ئېتىبار بىلەن بۇ يەردىكى ساھابىلىرىنىڭكى ئۆزى بۇ ئەھۋالنىڭ ئۆزىنى خۇتبە دېگەن گەپنى تەلەپپۇزدا ئىشلەتتى دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا، چۈشىنىمىز. شۇنىڭ بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئادەم تۇردى. تۇرغاندىن كېيىن دېدى ئۇ ئادەم، بىر مەن گۇمان قىلدىم، مەن شۇنىڭكى جەزمەن شۇ ئىش پالان ئىشنىڭكى ئالدىدا دەپ گۇمان قىلىتتىم. دېدى. پالان ئىشنىڭ ئالدىدا قىلىتتۇق. يەنى نېمە دېگەن گەپ يەنى؟ يەنى، قۇربانلىق قىلىشنىڭكى ئۆزىنى، مانا قۇربانلىق قىلىشنىڭ ئۆزىنى باشنى چۈشۈرۈشنىڭكى ئالدىدا دەپ گۇمان قىلىتتىم. شۇڭا قانداق قىلىپ قالدىم؟ قۇربانلىق قىلىشنىڭ ئالدىدا بېشىمنى چۈشۈرۈپ قالدىم. دېدى. يەنى گەپ شۇنداق چىقىدۇ. چىققاندىن كېيىن ئاندىن كېيىن تۇردى يەنە بىر ئادەم ئەمما ئانىدا. تۇرۇپ ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن بىر مەن گۇمان قىلدىم، مەن شۇنىڭكى جەزمەن پالان ئىش، پالان ئىشنىڭ ئالدىدا. شۇنىڭ بىلەن قانداق قىلدىم؟ شۇنىڭ بىلەن چۈشۈرۈپ سەپتىمەن بېشىمنى شۇنىڭ ئالدىدا بوغۇزغايمەن. مانا بوغۇزلاش ئۇنىڭدىن كېيىن كېلىتتى. مانا، چۈشۈرۈپ سەپتىمەن، شۇنىڭ ئالدىدا بوغۇزغايمەن. مانا بوغۇزلاشتىن بۇرۇن بېشىمنى شۇ نېمە قىپتىمەن؟ چۈشۈرۈپچۇ سەپتىمەن. بوغۇزلاشتىن بۇرۇن بېشىمنى چۈشۈرۈپ، ئەسلى بوغۇزلاپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بېشىمنى چۈشۈرسەم بولدى، دېدى. يەنە بوغۇزلاپتىمەن، شۇنىڭ ئالدىدىكى مەن ئاتقايمەن. شەيتانغا تاش ئېتىشتىن بۇرۇن مەن كېپلا مۇزدەلىپىدىن ھايۋاننى شۇ بوغۇزلاپ سەپتىمەن. ۋە شۇنىڭغا ئوخشاش گەپلەرنى شۇ دېدى. يەنى يەتتىنچى كۈنى، تۆتىنچى كۈنى، 10-كۈننىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر تەرتىپ بولغان ئىشلار بارتتى. شۇ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىپئەل ۋە لا ھەجە ۋە لا ھەرەجە لەھۇننە كۇللىھىننە. دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىل، ھېچقانداق چاتاق يوق، ئۇلارنىڭكى ھەممىسى ئۈچۈن. ئۇلارنىڭ ھەممىسى ئۈچۈن نېمە يوق؟ سەن بىرىنى ئىلگىرى قىلىپ قوي، بىرىنى كېيىن قىلىپ قوي، بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، بۇنىڭدا چاتاق يوق، دېدى. ئەمدى بۇ يەردە لەھۇننانىڭكى، مانا، تەئەللۇقىنىڭكى ئۆزىنى ھەرەجگە مۇتەئەللىق قىلساق، مۇشۇنداق مەنىگە چىقىدۇ. يەنى قىلغىن، ھېچقانداق ھەرەج يوق، ئۇلارنىڭكى ھەممىسى ئۈچۈن ھېچقانداق نېمە يوق، ھەرەج يوق. ياكى قىل، ئۇلارنىڭ ھەممىسى ئۈچۈن قىل دېگەن بولىدۇ. ئەگەر ئۇ لەھۇننىڭكى ئۆزىنى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قالە دېگەن مۇتەئەللىق قىلساق، ئۇ چاغدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دېدى؟ قىلغىن، ھېچقانداق ھەرەج يوق دېدى. نېمىشقا؟ مانا ئۇلارنىڭكى ھەممىسى ئۈچۈنچۇ ھېچقانداق ھەرەج يوق دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاشۇنىڭ جەھىتىدىن، يەنى شۇ كۈننىڭ ئۆزىدە تۆت دانە بىر ئىش بار. بۇ ئىش ناھايىتى ئادەم جىق، ئىشنى، ئۇ يەر بۇ يەردە قىلىدىغان بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈننىڭكى ئاش ئىشنىڭ ھەممىسى شۇ كۈنى بولغانلىقى ئۈچۈن، بولغانلىق جەھىتىدىن شۇڭا ھېچقانداق ئىشنى، ساڭا قىلىپ قالساڭ، ئېگىز-پەس قىلىپ قالساڭ، ھەرەج يوق دەپ مۇشتاقچۇ دېگەنتى. دېگەن نېمە چىقىدۇ؟ گەپ چىقىدۇ. شۇنىڭ بىلەن سورالمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇ كۈندە ھېچقانداق بىر شەينى سورالمىدى. مېگەر بولسا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئىپئەل ۋە لا ھەرەج. قىلغىن، ئۇ ئىشنىڭكى ئۆزىدە ھېچقانداق نېمە يوق، ساڭا ھەرەج يوق، دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ ھەدىستىكى پۇتيا بىلەن بولغان مۇناسىپ ئەمدى نەھرى كۈنىنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇدى دېدى. نەھرى كۈنىنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇدى، يەنى 10-كۈنى دېگەن گەپ. 10-كۈنىنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇشنىڭ ئۆزى ئادەملەر يىغىلىدىغان جاينىڭكى ئۆزى نېمە؟ جەمرەتۇل ئەقەبە. يەنى ئاشۇ، يەنى جەمرەنىڭكى قېشىدا. يەنى شۇ يەردە شۇ ئوقۇدى. ھەم پەتىۋانى شۇ يەردە بېرىپتۇ. ھە، بۇ مۇنداق قىلسا بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، پەتىۋا ئايەتى بابتا، بۇ يەردە ئەمدى، خۇتبە ئۇنىڭكى مەنىسىنى دېدۇق. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان بىزگە ئىسھاق، دېدى ئىسھاق، خەۋەر بەردى بىزگە يەقۇب ئىبن ئىبراھىم، دېدى يەقۇب، ھېدىس بايان قىلدى بىزلەرگە مېنىڭ ئاتام، ئاتام بولسا سالىھتىن، سالىھ بولسا ئىبن شىھابتىن. دېدى ئىبن شىھاب، ھېدىس بايان قىلدى ماڭا ئىسا ئىبن تەلھەتتىن ئۇبەيدۇللا، شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئىسا ئاڭلىدى ئابدۇللا ئەمر ئىبنى ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئابدۇللا. تۇغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھايۋىنىنىڭكى، يەنى تۆگىسىنىڭ ئۈستىدە نېمە قىلغانتى؟ تۇغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى ما ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ تۆگىسىنىڭكى ئۈستىدە دېدى. باشتىكىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەججەت ۋىدادا دېدى. يەنى مۇشۇ ھەدىس بىر-بىرسى دەپ قىلغان گەپ، چۈشىنىدىغان گەپ. شۇڭا زىكىر قىلدى بۇ كىم؟ ئابدۇللا ئىبن ئەمر ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ يۇقىرىدا بىرىنچى ھەدىس دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇ ۋەقەفە فى ھەججەتىل ۋىدا دەپ ئا رىۋايەت ئانداق دەپتۇ. ئەمدى ما رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى تۆگىسىنىڭكى ئۈستىدە مانا تۇغانتى، يەنى جەلەسە دېگەن گەپنى بۇ يەردە نېمە قىپتۇ؟ بۇ يەردە مانا ۋەقەپە دېگەن گەپنى بۇ يەردە ئىشلىتىپتۇ. ئىشلەتكەندىن كېيىن دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەججەتۇل ۋىدادا تۇردى دېگەن ئۆزىنىڭكى ھايۋىنىنى تۆگىسىنىڭ ئۈستىدە تۇردى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسنىڭكى ئاخىرى ئاندىن كېيىن يۇقىرىقى ھەدىسكە ئوخشاش بولىدۇ. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەمدى يۇقىرىدا ئالدىنقى دەرسىم دېيىلگەندەك، شۇ كۈننىڭكى ئۆزىدە تۆت دانە ئىش بار. ئۇ قاۋۇم تۆت دانە ئىشنىڭكى بىرىنچى تەرتىپ بىلەن قىلىدىغان ئىش مۇزدەلىپىدە كېپلا، مانا بىرىنچى، شۇ ئايدىڭ بولغان ۋاقىت ئۆزىدە، ئاپئاق ئايدىڭ كۈن چىقمىغان ۋاقىت ئۆزىدە مۇزدەلىپىدە مېڭىپ، ئۇتتۇلا جەمرەتۇل ئەقەبە بولغان چوڭ شەيتاننىڭ قېشىغا بېرىپ تاش ئاتىمىز. بۇ تاشنىڭكى ئېتىشنىڭكى ۋاقتى كۈن چىققاندىن كېيىن چۈش بولغۇچە ئارىلىق، ئەڭ ئەۋزەل ۋاقىت. مانا مۇشۇ. ئىككىنچىسى، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭ چۈشكەن يېرىگە كېلىپ، مىنانىڭ نەدە بولسا بولىدۇ. مانا كېلىپ بۇ ئادەم قۇربانلىقنى نېمە قىلغان گەپ، ھايۋاننى قۇربانلىق قىلغان گەپ. ئۈچىنچى ئىش، ئۇنىڭدىكى بېشىنى چۈشۈرىدىغان گەپ. بۇ كىچىك ئېھرامدىن چىقتى دەيمىز. تۆتىنچى ئىش، تاۋاپ ئىفازەتنى قىلىدىغان گەپ. تاۋاپ ئىفازەتنى قىلىدىغان بۇ تەرتىپ. مانا مۇشۇ تەرتىپنىڭ ئۆزى، مۇشۇ بويىچە قىلىشنىڭ ئۆزى ۋاجىپمۇ، ۋاجىپ ئەمەسمۇ؟ بۇ بىر ئىختىلاپىي بولغان بىر مەسىلە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە كىشىلەرنىڭ ئۆزى بىرسىنى ئىلگىرى، بىرسى پەس قىپتىمەن دېسە، ئۇنىڭ ھەرەج يوق دېدى. شۇنداق دېگەننىڭ ئۆزىدىمۇ، يەنى مۇشۇنداق قىلىپ سەپتىمەن دېگەندىن كېيىن، بىلمەي قىپتىمەن، ئۇقماي قىپ قاپتىمەن دېگەندىن كېيىن، مانا مۇشۇنداق بىر ئىشنىڭ ئۆزى ئەسلى تەرتىپ بىلەن قىلىش ۋاجىپ. ۋاجىپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئىشنىڭ ئۆزىنى سەندە ھەرەج يوق، قىلىۋەر دېگەننىڭ ئۆزى، بۇ ئادەم بىلمەي ۋە ئۇنى ئۇنتۇلۇپ قېپچۇ، قىپ قالغان گەپ. بىلمەي ۋە ئۇنتۇلۇپ قىپ قېپ قالغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى قەستەن بىلىپ تۇرۇپ، ئاشۇ تەرتىپنى ئاشۇنداق بىلىپ تۇرۇپ ئېگىز پەس قىلغان بولسا، بۇ ئادەمگە نىسبەتەن قۇربانلىق قىلىش ۋاجىپ. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى يەنە بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، ئەگەر ئاشۇنى بىلىپ تۇرۇپ شۇ تەرتىپ بىلەن قىلمىسا، ئۇ ئادەمنىڭ ھەج، ھەج ئەمەس دېگەندەك مۇشۇنداق رىۋايەتچۇ بار. بار بولغاندىكى بۇ يەردىكى، ئۇ يەردە ھەرەج، لا ھەرەجە دېگىنى، بۇ يەردە ئۇ تەرتىپ يوق دېمەكچىچۇ ئەمەس، يەنە ھازىر دېگىنىمىزدەك. چۈنكى مانا رىۋايەت ئۆزى لەم ئەشھۇر دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. ئۇنىڭدىن باشقا يۇقىرىدا ئىمام بۇخارىي مانا جاھىلەن ۋە ناسىيەن دېگەن بىر بابتا قويغان. قويغان بولغاندىن كېيىن جەزمەن بۇ يەردە تەرتىپ بىلەن قىلىشنىڭ ئۆزى ۋاجىپ. ۋاجىپ بولغاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ يەنە باشقا ھەدىسنىڭ ئۆزىدە، خۇزۇ مەناسىكەكۇم ئەننى. سىلەر مېنىڭدىن سىلىنىڭكى ھەج ئىبادەتلىرىنىڭكى ئۆزىنى مەندىن ئېلىڭلار دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى بىۋاسىتە مانا ھەجنىڭكى ئۆزىگە، مانا ئاخىرقى ھاياتىدا ھەججەتۇل ۋىدادا كېلىپ، مۇشۇ تەرتىپ بىلەن بويىچە مانا مۇزدەلىپىدىن شەيتان تاشلاتقان كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ مەھەللىسىگىچە ئۆزىنىڭ چۈشىدىغان يېرىگە چۈشۈپ، ئۇ يەردە قۇربانلىق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن چېچىنى نېمە قىلدى؟ رىۋايەت بار، باشقا مۇھەددىس ئالىملارنىڭ قىلغان رىۋايەت. ئۇنىڭدىن كېيىن چېچىنى مانا ھېلىقى ھەللاق سەتراشنى ئەكىرىپ، مانا مېنىڭ بېشىم چۈشۈر دېگەن مۇشۇنداق رىۋايەتچۇ بار. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن مەككىگە ھەرەمگە كىرىپ، تاۋاپ ئىپازەتنى قىلىپ، كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە نېمىگە، مىناغىچۇ يېنىپ كەلدى دەيدىغان نېمە بار؟ رىۋايەت بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق نېمە قىلغان؟ بۇنى كۆرسىتىپ قويغان. كۆرسىتىپ قويغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا بۇرۇندىن تارتىپ قىلىۋاتقان ئىشلار بۇمۇ شۇنداق شەكىلدە قىلىدۇ. لېكىن ئېگىز پەس ئۇلارنىڭكى، مەسىلەن، قۇرەيشنىڭكى ئۆزى، مەسىلەن، ئەرپاتقا بارماي، مۇزدەلىپكە يېنىپ كەپ قىلغان بولسىمۇ، ئەمدى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭ ئالدىدا بىر قانچە قېتىم خۇتبە ئوقۇغان. خۇتبە ئوقۇغاندىن كېيىن بۇ يەردە نېمە قىلغان، ئۇنى ئۆگەتكەن. شۇڭا بۇ يەردە ساھابىلەرنىڭكى ئۆزى، مەن ئۇقماي قىلىپ قاپتىمەن، ئۇنتۇلۇپ قاپتىمەن دەپ مۇشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنتۇلۇپ قالغان بولسىڭىز، بىلمىگەن بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئۇنتۇلۇپ قالغان بولسىڭىز، ئۇ چاغدا ھېچقانداق چاتاق يوق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بولىدۇ دەپ بەرگەنتى. ئەمما دېگەنتى. ئەمما ئۇنى بىلىپ تۇرۇپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا جەزمەن، يەنى نېمە بار؟ قۇربانلىق قىلىش ۋاجىپ بولىدۇ. ئاشۇ ئېگىز-پەس قىلىپ قالغان بولسا، بۇنىڭغا قارىتا تەرتىپ نېمە؟ ۋاجىپ. بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە مۇشتاقچۇ دەيدۇ. بۇنىڭدا بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى چاچنى چۈشۈرۈشتىن بۇرۇن قۇربانلىق قىلىپ قويغان بولسا ۋاجىپ. بەزىلەر مەن شەيتان تاش ئېتىشتىن بۇرۇن قىلىپ قويغان بولسا ۋاجىپ. بەزىلەر ئىفازەتنى مەن ئاشۇ شەيتان تاش ئېتىشتىن بۇرۇپلا، ئاشۇ يۈگۈرۈپ بېرىپلا، شۇ مىنادىن ئۆتۈپلا، شۇ ھەرەمگە كىرىپ، ئاندىن كېيىن قالغان ئىشنى قىلغان بولسا، بۇنى قۇربانلىق قىلىش ۋاجىپ دەيدىغان مۇشتاق نېمىلەر بار، كۆز قاراشلارچۇ بار. بۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسى بىر-بىرسى تەرتىپ بولسىمۇ، بەزى نېمىنىڭ ئۆزىدە قۇربانلىق ۋاجىپ، بەزىلىكى ۋاجىپ ئەمەس دېگەن مۇشتاق كۆز قاراشلارچۇ بار. بۇنىڭكى بۇنداق دېيىشى بۇ فىقھىي ئۆلىمالىرىمىزنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسىگە ئاساسەن. ھەدىسنىڭكى رىۋايەت قىلىنىشى پەقەت بۇخارىي ئەمەس. ھەممىمىز بۇنى ئېنىق بىلىمىز. سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، تىرمىزى، نەسائىي، ئىبنى ماجە دېگەندەك، مانا مۇشۇنداق ھەدىس كىتابلىرىدىن 20 نەچچە دانە نېمە بار؟ كىتاب بار. شۇ كىتابتىكى ھەدىسىگە ئاساسلىنىپ، ھەممىنى بىر يەرگە ئەكىرىپ، ئۇنى جۇغلاپ، ئۆزىنىڭكى ئىقتىدارى ۋە ئۆزىنىڭكى ئىجتىھادىغا ئاساسەن، ئاندىن كېيىن بۇلار شۇنداقچۇ ھۆكۈمچۇ چىقارغان. ھۆكۈم چىقارغان. بۇنىڭدا بەزى ئۆلىمالىرىمىز، بەزى فىقھىي ئالىملىرىمىز بەزى ھەدىسلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى شەھىرىگە يەتمىگەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيلى. چۈنكى ھازىرقى دەۋردەك ئۇ چاغنىڭ ھېلىقى ئۇچۇر دەۋرى ئەمەس ئۇ. بىر گەپنى ئۆزى، بىر شەھەرنىڭ ئۆزى نەچچە مىڭ كىلومېتىر، بىرسى ئۇ يەردە، بىرسى ما يەردە، يەنە بىرسى ئۇ يەردە بولغاندىن كېيىن، شۇ ۋاقىت ئۆزىدە ئامال بار ھەممىنى دىققەت قىلىپ شۇ ئاڭلىغان. ئۇنى تەكشۈرگەن. شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن بۇ يەردە ئەھكام مەسىلىسىگە ئۆزىدە بىر-بىرسىگە ئوخشىماسنىڭ ئۆزى قىسمەن بىر جىمە ئۇ ئەھۋال. لېكىن ئومۇميۈزلۈك ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. شۇڭا بۇ يەردە تۆت مەزھەپنىڭكى بۇ يەردە بارلىققا كېلىشى شۇ. بابۇل خۇتبەتى ئەيياما مىنا. بۇ خۇتبە ئوقۇشنىڭكى بابىدۇر، مىنا كۈنلىرىدە. مىنا كۈنلىرىدە خۇتبە ئوقۇشنىڭ نېمىسىدۇر؟ بايانى ۋە ھۆكمىنىڭكى ئۈستىدىكى بابتۇر بۇ. يەنى مىنا كۈنلىرى. ئەييامۇ مىنا دېگەن قايسى كۈن؟ ئەييامۇ مىنا دېگەن، ئەييام دېگەن جەمئىي. مىنا دېگەن ئاشۇ، مانا مىنانىڭكى ھۇدۇدى بار. شۇنداق چېگرا قىلىپ قويغان، ھازىر ھەممە نەرسە ئېنىق بولۇپ كەتتى. ئەتراپىدا چېگرىنى تاختاينى قاداپ، مانا ھۇدۇدۇ مىنا، يەنى نىھايەتى مىنا، مانا ماۋۇ، نېمە، ھۇدۇدۇ مۇزدەلىفە، ماۋۇ نېمە، ئۇنىڭ نېرىسى قىلسا بۇ، دەپ ئاشتا نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئاشتاچۇ بار. ئانداق بولغاندىكىن مىنا دېگەن بىر جاينىڭ ئىسمى، يەنى قان تۆكىدىغان جاي دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مىنانىڭكى تۇرىدىغان كۈننىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغدا 3 كۈن بولغان بولىدۇ. يەنى 10-كۈننى ھېسابلىساق، 10-كۈندىن كېيىن، يەنى 11-كۈننىڭكى كېچىسى، ئۇنىڭدىن كېيىن 11-كۈن، 12-كۈن، 2 كۈن تۇرىدۇ. شۇنىڭ بىلەن بىللە، ئەگەر ئۇ ئادەم، تۇرۇپ قالسا، 13-كۈنى تۇرۇپ، ئاندىن كېيىن شەيتانغا تاش ئېتىۋېتىپ، پېشىندىن كېيىن، ئاندىن كېيىن قايتىپ كېتىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن 3 كۈن. 3 كۈن بولغان بولىدۇ، 3 كېچە. بۇ مىنانىڭكى كۈنلىرى شۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ مىنانىڭكى كۈنلىرى قايسى كۈندە خۇتبىنى شۇ ئوقۇيدۇ؟ مانا ئايەتتە دېگىنىمىزدەك، مانا 11-كۈنى ياكى 10-كۈنى، ياكى بولمايدۇ ھەر كۈن مۇشۇنداق خۇتبە ئوقۇيدۇ، مۇشۇنداق ھەج ئىشلىرىنى مۇشۇنداق قىلىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراش شۇ بار. يەنى مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ. بۇ يەردە خۇتبىنىڭكى ئاساس نېمىسى نېمە؟ ھەجنىڭكى پائالىيىتىنى ئۆگىتىش. شۇڭا ئوقۇيدىغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ ماڭا يەھيا ئىبن سەئىد، دېدى يەھيا، ھەدىس بايان قىلىپ بىزگە پۇزەيل ئىبن نېمە، غەزۋان. دېدى بۇ پۇزەيل، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىكرىمە، ئىكرىمە بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇدى، مانا ئىنسانلارغا نەھر كۈنى. ئىنسانلارغا نەھر كۈنى نېمە ئوقۇدى؟ خۇتبە ئوقۇدى. ئەمدى ما يەردە ئەمدى ئىنسانلارغا نەھر كۈنىنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇدى دېدى. 10-كۈنى دېگەن گەپ. 10-كۈنى نېمە قىلدى؟ خۇتبە ئوقۇدى دېگەن گەپ. بىز 10-كۈننىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇش يوق 11-كۈنى ئوقۇيدۇ. توققۇزىنچى كۈنى، شۇنىڭدەك يەتتىنچى كۈنى ئوقۇيدۇ دەيمىز. ھەنىپىي مەزھەپتە. بۇ پەقەت شۇ ھەرەمنىڭكى ئۆزىنى، ئىسلام دۇنياسىنى باشقۇرۇۋاتقان ئادەملەرگە قارىتىلغان گەپ. بۇ پۇقراغا ئەمەس. چۈنكى پۇقرا نېمە دېسە، ئەمىرنىڭ ئۆزى شۇ بويىچە ھەجنى شۇ قىلىدۇ. بۇ ئەمدى ئىسلام ھاكىمىيەت يوق. ئەمما بىر ھاكىمىيەت بار ھازىر، شۇ يەنى ئىدارىلىك قىلىۋاتقان. ئۇ ئۇلىما ئەمدى ئۆزىنىڭكى، ھېلىقى دۆلەتنىڭكى بېشى بولغان ئادەم قىلماستىن، ئۇنىڭكى، دىنىي ئەھكامنىڭكى، دىنىي مەسىلىنىڭ ئۆزىنى، دىن مەسىلىسىنىڭ ئۆزىنى ئىككىنچى ئورۇنغا، ئۈچىنچى ئورۇنغا قويۇپ قويغاندىن كېيىن، ئۇنىڭغا بىر مىنىستىر بەكىتىپ، ئۇنىڭغا بىر پادىشاھنىڭكى تەختىدىكى بىر قىسىم قالغان ھېلىقى ئىشلارنىڭكى مىنىستىرى بولغاندەك، ئىچكى ئىشلار مىنىستىرى، تاشقى ئىشلار مىنىستىرى، مالىيە، ئىقتىساد مىنىستىرى ۋە ھاكازا مىنىستىرغا ئوخشاش ئادەتتىكى نورمال بىر ئىشتەك ئەكىرىپ، ئاندىن كېيىن دىنىي ئىشلار مىنىستىرى دەپ قويۇپ، مۇشتاقچۇ قىلىقلىق. بۇ ئىسلام ھاكىمىيىتىنىڭ شەكلى بۇ ئەمەس. ئىسلام ھاكىمىيىتى نېمە؟ ئىسلام ھاكىمىيىتى پۈتۈنلەي قۇرئان ۋە ھەدىس بويىچە باشتىن ئاخىر ھەممە شۇنداق بولىدۇ. بۇ يەردە دىنىي ئەھكامنى پارچىلاپ ئەكىرىپ، ئۇنىڭكى دۆلەتتىكى بىر قىسمى قىلىپ ئۇنداق قىلىش يوق. مانا شۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ھازىر ئەمدى كىم نېمە قىلغان بولسا، مانا شۇ باشقۇرىدۇ. بۇ ئىشنىڭكى ئۆزى شۇلار قىلىقلىق. بۇلار ئەمدى ھازىر ئادەم جىق بولۇپ كەتكەندىن كېيىن بىز بۇنى بىلىپ بولالمايمىز-دە ئەمدى. ئەگەر بۇنىڭغا دىققەت قىلغان ئادەم بولسا، ئەسلىدە شۇلار ئاشۇ ئىشنى قىلىدۇ. قىلىپ ئۆزىنىڭكى ھەنبەلىي مەزھىپىگە ئاساسەن قانداق قىلىدۇ؟ ھەنبەلىي مەزھەپنىڭ ئىچىدە يەتتىنچى كۈنى، توققۇزىنچى كۈنى، 10-كۈنى، 11، 12-كۈنى دېگەنلىدەك، مانا ئۆزىنىڭكى نېمىسى بولغان بولسا، ھەر كۈنى ئۆزىنىڭكى ئاشۇ مەسچىتنىڭ ئۆزىدە، ھېلىقى كۇۋەيت مەسچىتى دەيمىزغۇ، ھېلىقى مەنى مېنىڭ ئاشۇ يەردە قىلغان بولۇشى مۇمكىن. ئەمدى بىز ئۇنى ئۇقۇپ بولالماي، ئاندىن كېيىن، شۇ ھېلىقى جىددىيچىلىكتە ئۇ ئىش بىلەن مۇشۇنداق شۇ كېتىپ بارىمىز. بۇ ئىش شۇنىڭ ئۈچۈن قاراقلىق. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نەھر كۈنىنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇدى دېگىنى، تۆۋەنكى مەزمۇنغا قارىغاندا خۇتبە ئەمەس. تۆۋەنكى مەزمۇنغا خۇتبە ئەمەس. چۈنكى خۇتبە كۈنى، شۇ كۈننىڭ ھەج كۈنلىرىنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇلغان بولسا، ھەجگە ئالاقىدار بولغان گەپنى قىلاتتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ كۈننىڭ ئۆزىدە، شۇ كۈننىڭ ئۆزىدە بىر بايانات ئېلان قىلغان. پۈتۈن ئىنسانىيەتكە تارىخ، مانا، قىيامەتكە بولغان ئارىلىقتا پۈتۈن مۇسۇلمانلارغا ئەمەل قىلىشقا تېگىشلىك بولغان ناھايىتى مۇھىم ئىشنىڭكى ئۆزىنى بۇ يەردە قىلىپ ئېلان قىلغان. ئېلان قىلىش بىلەن بىرلىكتە ئاللا تائالاغا ئۆزىنىڭ گەدىنى پەرز قىلغان بالا نېمىنى رىسالەتنى يەتكۈزگەنلىكى شۇ يەردە ئۇقتۇرغان. ھەم ئۇنىڭ شاھىت بول، ئى ئاللا، مەن يەتكۈزدۈممۇ، سىلى شاھىت بولۇڭلار دەپ ئىنسانلارغا شۇنداق دېگەن. دېگەندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ يەردىكى ھېلىقى ساھابىنىڭكى ئۆزى يەختۇبۇ دېگەن بولسىمۇ، بۇ يەردە شەرئىي مەنىسى ئەمەس، لۇغەت مەنىسىدىن ئىبارەت بولغان كىشىلەرگە سۆزنى ئومۇميۈزلۈك، يەنى، نېمە ئۇ؟ يەنى پۈتۈن ئىنسانىيەتكە بىر خىتاب قىلغان بىر خىتابنامە بۇ دېگەن مەنىدە نېمە قىلىمىز؟ بۇ يەردە چۈشىنىمىز. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىنسانلارغا نېمە قىلىپ؟ خىتاب قىلىپ. خىتاب قىلىپ دېسەك بولىدۇ، خۇتبە ئوقۇدى دېمەي، خىتاب قىلىپ. نېمە قىلدى؟ دېدى. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ خىتاب قىلىپ، ھەي ئىنسانلار، ئەييۇ يەۋمىن ھازا؟ قايسى كۈن بۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، يەۋمۇن ھارامۇن. مانا بۇ كۈن بىر كۈندۇركى، ھارام قىلىنغان كۈندۇر. ھارامۇن دېگەن گەپ ھارام قىلىنغان، يەنى يەۋمۇن يەھرۇمۇ فىھىل قىتال ۋەل، نېمە، ھەرب دېگەن نېمە مەنىدە بۇ. يەنى بۇ كۈندە بىر-بىرسى بىلەن ئۇرۇشىدىغان، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشىدىغان، قان تۆكۈشنىڭكى ئۆزى ھارام قىلىنغان كۈن بۇ، دېدى. ئەنە بۇنىڭكى قىلىنىشنىڭ ئۆزى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئاسمان زېمىننى ياراتقان ۋاقتىدا 12 ئاي چوق قىلىپ ياراتتى. شۇنىڭ ئىچىدە تۆت ئاي بار، بۇ تۆت ئاي نېمە ئاي؟ ئۇ ھۆرمەتلىك ئۇلۇغ ئاي. يەنى ئۇرۇشۇش، ئۇلۇغ بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭدا ئۇرۇشۇش، بىر-بىرسىنى ئۆلتۈرۈش دېگەنلىكتە قان تۆكۈشنىڭ ئۆزى ھارام بولغان ئاي دەپچۇ بەكەتكەن. بەكەتكەندىن كېيىن بۇنىڭكى ئەسلى خېمىتۇرىچى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىن تارتىپ، مانا ئىسمائىل ئەلەيھىسسالام ئاشۇ يەردە ياشاپ كەلگەندىن كېيىن بالىۋاقىلىرى بۇ يەردىكى ئەرەبلەرنىڭ ئۆزى شۇ بويىچە شۇ ئادەتنى شۇ قىلىپ كەلگەن. بۇنى ئېتىقاد قىلاتتى. ۋاي، بىزنىڭكى بوۋىمىز ئىبراھىمنىڭكى، مانا بوۋىمىز ئىسمائىلنىڭكى قىلىپ بەرگەن، بىر-بىرسىگە ئۆلتۈرسەك بولمايدۇ. بولۇپمۇ مۇشۇ تۆت ئاينىڭ ئىچىدە. قا ئاي ئۇ؟ زۇلقەدە، زۇلھىججە. ئۇنىڭدىن باشقا، شاۋۋال، زۇلقەدە، زۇلھىججە، ئاندىن كېيىن رەجەب. رەجەب ئاي دېگەن ئەمدى ھېلىقى شاباندىكى ئالدىدىكى ئاي. بۇ ھېلىقى ئۈچ ئاي ئارقا-ئارقىدىن كېلىدۇ. بىر ئاي، تۆت ئايدىن كېيىن كېلىدۇ. تۆت ئايدىن كېيىن بەشىنچى ئاينىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ رەجەب ئاي، ئالتىنچى ئاي شابان، يەتتىنچى ئاي رامزان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئاينىڭكى ئۆزىدە بىر-بىرسى ئۆلتۈرۈشكە بولمايدۇ، توسۇشقا بولمايدۇ، ئۇرۇش قىلىشقا بولمايدۇ دەپ، بۇنى ناھايىتى ئېتىقاد قىلىپ، شۇنىڭغا بەك ئەمەل قىلىدىغان ۋاقىت ئىكەن. شۇنداق قىلىدۇ بۇلار. قاندىكىن بۇلار شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىر-بىرسىنى ئۆلتۈرۈشمەي مۇشۇنداق قىلىدىكەن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۆزىنىڭ تۇرمۇش ئىشلىرىنى خاتىرجەم قىلىۋېلىپ، ئۇ يەرگە بارىدىغان، بۇ قەبىلىگە بارىدىغان، بۇ دۆلەتكە بارىدىغان، ئۇ يەرگە بارىدىغان، بىر نەرسە كېرەكنى ئەكېلىدىغان ئىشنى مۇشۇ ئايدا قىلىۋالىدىكەن. بۇنى ناھايىتى ئۇلۇغ بىلىدىكەن. بۇنى ئۆيدە بىلگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىدىن مۇشۇنداق سورىغان ۋاقتىدا بۇ كۈننىڭ ئۆزى ھارام ئىكەنلىكىنى، يەنى ئۇرۇشۇش، ئۆلتۈرۈشنىڭ ئۆزى، ئۇرۇشۇشنىڭ ئۆزى ھارام ئىكەنلىكى دېيىشنىڭ سەۋەبى شۇ. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇرۇن بۇنى ئاللىماقاچان نېمە قىلغان، ئۇقتۇرغان دېسەكمۇ بولىدۇ. ئەمدى بۇ رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، ئايا بىلەمسە بۇ قايسى كۈن؟ دېگەن. دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇلار نېمە دېگەن؟ يەنە باشقا رىۋايەتتە، ئاللاھۇ ۋە رەسۇلۇ ئەلەمۇ. ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ دېگەن. نېمىشقا ئۇنداق دەيسىز دېسە، ۋاي يا رەسۇلاللا، سىلەر ئەمدى بۇ كۈننىڭ ئۆزىنى باشقا بىر كۈن دەپ بىر ئاتاپ بېرەمدىكى دەپ مۇشۇنداق دېدۇق بىز دېگەن مەزمۇنچۇ رىۋايەت بار. بۇنىڭغا ئاساسەن بۇ يەردىكى ئۆلىمالىرىمىز بۇ ۋەقەنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئەمدى مىنانىڭ كۈنىدە ئاشۇنداق خىتاب قىلىشتىن ئىبارەت بولغان، مەسىلەن، توققۇزىنچى كۈنى، يەتتىنچى كۈنى بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن بىر قانچە قېتىم بولغان بولۇشى مۇمكىن. ۋەقەنىڭ ئۆزى، جاينىڭ ئۆزى ئوخشاش. ياكى جايما، مىنادا، يەنە بىرسى ئەرپاتتا، يەنە بىرسى ھەرەمنىڭ ئىچىدە. مۇشۇنداق بىر قانچە قېتىم بولغاندىكىن بىزگە كەلگەن رىۋايەتنىڭ ئۆزى ساھابىلەر ۋە ئۇنىڭدىن كېيىن تابىئىنلار بىزگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەھۋاللارنى ئاشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن دەپ مۇنداق نېمە قىلىمىز. چۈشىنىمىزكى، ھەرگىز بۇ ھەدىسلەرنىڭ ئوتتۇرىسىدا نېمە يوق؟ زىددىيەت يوق. شۇ زىددىيەت بىر-بىرسىگە ئىختىلاپ بولماسلىقى ئۇقۇش ئۈچۈن مۇشۇنداق ھەدىسنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، تەكشۈرۈش كېرەك. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەئەييۇ بەلەدىن ھازا دەپتۇ. قايسى شەھەر بۇ؟ بۇ يەردە قايسى شەھەر ئىكەنلىكىنى بىلىدۇ، لېكىن قانداق شەھەر، قانداق كۈن دېگىنىمىز بۇ ئەڭ بىزنىڭ ئۇيغۇر تىلىغا مۇۋاپىق. بىر نەرسىنىڭكى ئۇلۇغ، ھارام قىلىنغان كۈن دېگەن كەيپىيەتتە سورىلىدۇ. بۇ قايسى كۈن دېگەننىڭ ئۆزىدىن چارشەنبە، پەيشەنبە دەپ ئۇنى ماھىيىتىدە سورايدىغان گەپ. ئەمدى قايسى كۈن دېگەننىڭ ئۆزىدىن بۇ يەر چارشەنبە، پەيشەنبە دېگەن سورىماقچى ئەمەس. ئۇنىڭ كەيپىيىتى قانداق ھالەتتىكى كۈن بۇ دېگەنچە بولىدۇ. يا قانداق ھالەتتىكى شەھەر دېگەن گەپ بولىدۇ. دېگەندىكىن ئۇلار دېدىلەر، بەلەدۇن ھارامۇ. ھارام قىلىنغان كۈن بۇ. يەنى بۇ كۈنى ھارام قىلىنغان شەھەر بۇ. بۇ شەھەردە ئۇرۇشۇش، ئۆلتۈرۈش، بىر-بىرسىنىڭكى ئۆزىنى بۇلاش، تالاشتىن ئىبارەت بولغان، مانا قان تۆكۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىش ھارام قىلىنغان بىر نېمە بۇ شەھەر بۇ. ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچى. دەپ شۇنداقچۇ دېيىشتى. ئاشۇ بۇرۇن تارتىپ بىلىدىغان گەپ ئەمدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە، فەئەييۇ شەھرىن ھازا. بۇ ئاي قايسى ئاي بۇ؟ يەنى قانداق ئاي بۇ دېگەن گەپ. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ھارام قىلىنغان ئاي. يەنى بۇ ئايدا ئۇرۇشۇش، قان تۆكۈشتىن ئىبارەت بولغان ئىشلار ھارام قىلغان ئاي بۇ دېدى. ئەمدى بۇ ئاينىڭ ئۆزىدە باشقا ئاينىڭكى ئۆزىدە، باشقا جاينىڭ ئۆزىدىمۇ، باشقا ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بۇنداق قان تۆكۈش، بۇ يەردە ئۇرۇشۇش، بۇ يەردە بۇ بۇلاشنىڭكى ئۆزى ئۇمۇ ھارام. ئۇنى نېمە ئۇ؟ ئۇمۇ ھارام. ئەمما ما كۈنلەرنىڭ ئۆزىدە بۇنى قىلىشنىڭ ئۆزى بۇنىڭدىن بەك نېمە ئۇ؟ ھارام. بەك نېمە؟ ئېغىر گۇناھ. چۈنكى بۇ كۈنلەر، بۇ جاينىڭ ئۆزى باشقا كۈن، باشقا جايغا قارىغان ۋاقتىدا مۇقەددەس بىر كۈن ھەم مۇقەددەس بىر جاي. ئانداق بولغاندىكىن بىر گۇناھنىڭكى ئېغىر ۋە يەڭگىل بولۇشى شۇ زامان ۋە ماكانغا قاراپچۇ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەقىلگە مۇۋاپىق. بىر ئادەم، مەسىلەن، ئادەتتە دەيلى، بىر ئادەم بىر ئەھلى ئىلىمنىڭ قېشىدا بىر خاتا بىر ئىش قىلىپ قويسا، ھۇ دەپ كېتىمىز. سەن نورمال ئادەم بولساڭ ئۇنچىۋالاچۇ قىلمايمىز. نېمىشقا؟ ھۆرمەت. ئۇ يەردە ھەرەم بار، كەبە بار. كەبىنىڭ ئەتراپى ھەرەم قىلىنغان. ئۇنىڭدىن باشقا، مانا بەش پەرزدىن بىرسى بولغان، مانا بۇ نېمە، ھەج ئىبادىتى قىلىدىغان بىر ۋاقىت. ئۇنداق بولغاندىكىن، باشقا ۋاقىت قىلماي، نېمە ئۈچۈن بۇ ۋاقىت قىلدى دېگەنلىكى جەزمەن بۇنىڭ بىر ھېكمەت بار، ئۇلۇغ بىر ۋاقىت ئىكەنلىكى بىلدۈرىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا نېمە قىلغان؟ شۇڭا ئۇ يەردە باشقا ۋاقىتتا قىلساقمۇ ھارام بولسىمۇ، لېكىن بۇ يەردە بۇ ۋاقىتتا قىلىشنىڭ ئۆزى پەۋقۇلئاددە يۇقىرى نېمە ئۇ؟ گۇناھ. بۇنى بار ئەرەبلەرنىڭ مۇسۇلمان بولۇشىنىڭ ئالدىدىمۇ بىلىدۇ ئەمدى. مۇسۇلمان بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلدۈردى دەيمىز. بۇنى شۇ مۇشتاق شۇ بىلىكلىك. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، مۇشتاق ھاراممىكەنسىز، سىز بىر-بىرىڭىز مۇشۇ 4 ئاي كەلگەن ۋاقىت ئۆزىدە بىر-بىرىڭىزنى ئۆلتۈرۈشۈپ، مۇشۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە ئۇنداق قىلمايسىز ھەرەمنىڭ ئىچىدە. ئەمما سىزدە كەتكەن يەنە بىر پىكىر تەرەپ خاتالىق بار. ئۇ قاۋۇ، ئۇ قاۋۇ، ئۇمۇ ئەينەن بۇنىڭدىن يۇقىرى ھاراملىق، ھارامتى. مانا بۇنىچۇ قىلىسىز، ئۇ قاۋۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن سىلىنىڭكى قېنىڭلار، مېلىڭلار، ئابرۇيۇڭلار سىلىگە ھارامدۇر. سىلىنىڭ قېنىڭلار، ھەر بىرىڭنىڭكى قېنىنى تۆكۈش يەنە بىر ئادەمگە نىسبەتەن نېمە ئۇ؟ ھارام. قەتئىيچۇ بولمايدۇ. مانا ئىسلام دىنىمىز قان تۆكۈشتىن ئىبارەت بولغان بۇ جىنايەتنى پەۋقۇلئاددىچۇ ئېغىر سانايدۇ. مانا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ، يارىتىش جەريانىدىمۇ، ئاشۇ يەردە پەرىشتەنىڭ ئۆزى ئاللاغا دېيىشى نېمە دېدى؟ يا ئاللا، نېمە ئۈچۈن بۇنداق بىر مەخلۇق يارىتىلا؟ بۇ دېگەن قانداق قىلىدۇ؟ مانا، ھېلىقى، قالۇ ئەتەجئەلۇ فىھا مەن يۇسفىكۇ ۋە، ئايا سىلەر، ئەي ئاللا، زېمىننىڭ ئۆزىدە قان تۆكىدىغان، بۇزۇق ئىشلار قىلىدىغان مۇشۇنداق بىر مەخلۇقنى ياراتماقچىمۇ، يا ئاللا؟ دەيدۇ. دېمەك، قان تۆكۈشتىن ئىبارەت بولغان جىنايەت بەك ئېغىر. پەقەت نېمە ئۈچۈن؟ چۈنكى بىزنىڭ ئېتىقادىمىزدا ئاللا تائالا پۈتكۈل كائىناتنى، پۈتكۈل مەۋجۇداتنى، چوڭ-كىچىك ھەممىنى ياراتقان. شۇنىڭدەك، مانا شۇنىڭ ئىچىدە ئىنساننىڭكى ھاياتى، جېنى، ياشاش نېمىسى، ئۇ كۈنى، ھەممىنى ئاللاچۇ ياراتقان. ھەر بىر مەخلۇقات، ھەر بىر يەككە-يەككىنە بولغان، پارچە بولغان نەرسىنىڭ ئۆزىنىڭكى ھاياتى ۋە ئۇنىڭكى پۈتكۈل ۋۇجۇدى، پۈتۈن بەدىنى، قېنى ۋە جېنىنى تارتىپ ئاللاچۇ ياراتقان. ئاللانىڭكى ئۇ. ئاللانىڭ بولغاندىكىن بۇ يەردىكى زېمىن، ياشاۋاتقان، يەۋاتقان، مەنپەئەت ئېلىۋاتقان نەرسىنىڭ ھەممىسى ئاللانىڭ. ئاللانىڭ بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى يەنە بىر ئادەمگە توسقۇنلۇق قىلىپ، سەن بۇنى ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن مەھرۇم قىلىشنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللانىڭكى مۈلكى ۋە ئاللانىڭ ئىگىدارچىلىقى بولغان نەرسىگە تاجاۋۇز قىلىش. تاجاۋۇز قىلىش بولغان بولغاندىكىن بۇ ئەڭ نېمە بولغان بولدى؟ ئېغىر بولغان بولدى. ئانداق بولغاندىكىن ئەقلىي ۋە مەنتىق جەھەتتىمۇ كىم ئۆزىنىڭكى ئىگىدارچىلىق نەرسىنى ئۆزى قىلغان بولسا، ئۆزى قىلىدۇ، ئۇنىڭغا ئىككىنچى بىر ئادەم تاجاۋۇز ھەققى يوق. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى بىر-بىرسىگە مانا مۇشۇنداق تاجاۋۇز قىلىپ، بىر-بىرسىنى ھەقسىز ئۆلتۈرۈش، ئۇنىڭكى قېنىنى تۆكۈش، ئۇنى خارلاش ۋە ئازابلاشتىن ئىبارەت بولغان بۇنداق قىلىشنىڭكى ھېچقانداق نېمىسى يوق، ئاساسى يوق. شۇ ئېتىبار بىلەن ئىسلام دىنىمىز بۇنى نېمە قىلدى؟ ئەڭ ئېغىر جىنايەت دەپچۇ بەكەتتى. پەقەت ئاللا تائالا ئەگەر قان تۆكۈش كەلگەن بولسا، قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەن بىر قانچە شەرتنى شۇ ئوتتۇرىغا قويدى. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالسا، قەستەن ئادەم ئۆلتۈرگەن بولسا ياكى ئىسلام دۆلەتكە قارشى ئىسيان كۆتەرگەن بولسا، بۇزۇقچىلىق قىلغان بولسا، قارشى تۇرغان بولسا ياكى بولمايدۇ زىنا قىلىپ قالغان بولسا، ھەر ئايالنىڭ ئۆزى نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە، مەن توي قىلىپ قالغان بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇنىچۇ ئۆلتۈرسەڭ بولىدۇ دەپچۇ بەكەتتى. چۈنكى بۇ ئادەم بۇ جىنايەتنى قىلىش ئارقىلىق ئۇ ئادەملەر ئاللانىڭ ھوقۇقىغا تاجاۋۇز قىلىقلىق. قىلماڭ دېسە ئۇنىماي، قىلغاندىن كېيىن ئاللانىڭ ھوقۇقىغا تاجاۋۇز قىلغاندىن كېيىن بۇ ئاللاغا ۋاكالىتەن ئىسلامىي دۆلەتنى ئىجرا قىلغان ئىشلار كىشىلەرنىڭ ئۆزى بۇنىچۇ ئەمەلىيلەشتۈرىدۇ. بۇنىڭدا بولىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر كىشىنىڭكى بىر مەخلۇقنى، بىر جانلىقنى ئۆلتۈرۈشنىڭكى، ئىنساننىڭ جېنىنى قان تۆكۈش ئارقىلىق قىلىشنىڭكى ئۆزى تۈپتىن خاتا. شۇنىڭدەك كاپىر ۋە ئۇنىڭ ھېچقانداق ھوقۇقى يوق دىنىمىزغا قارىتا. ئەمما ھازىرچۇ مۇسۇلمانلارنىڭكى قېنى چىمىننىڭ قېنىدەك بولۇپ قالدى. ھېچقانداق ئېتىبارسىز. ئۆلەمدۇ، ئۆلتۈرەمدۇ، تېخى ئۇ تېررورىست. ئۇنى ئاپىرىپلا ئالىم قىلغان ئىش بار. تېررورىست. ئۆلتۈرۈۋاتسا، نېمىشقا ئۆلتۈرۈۋاتىدۇ؟ تېررورىستكەن بۇ. تېررورىستنى تۇتتۇم، ئاتتىم، سولىدىم دەيدىغان. بۇنى ئىنسانلار قوبۇل قىلىپ، ئۆزىنىڭكى ھۆررىيىتى، ئۆزىنىڭ ئازادلىقى، دىننىڭ راۋاجى، ئاللانىڭكى ئەھكامىنى ئىجرا قىلىمەن دەۋاتقان ئادەمنى تېررورىست دەپ باغلاپ، ئۇنى ئاپىرىپ سولىسا، ئۇنى توغرا ھالەتكە ئەكەلدى. يەنى نېمىشقا؟ چۈنكى ئىشنىڭكى ھەممىسى مۇسۇلمانلارنىڭ قولىدىن چىقىپ كېتىپ قالدى. بۇنى شۇ مۇسۇلمانلار بۇنى قىلىشقا ئەمەل قىلمىدى. قانداق بولدى؟ بەزەنلەر شەخسىيەتچى. مەن ناماز ئوقۇسام، زاكات بەرسەم بولدى دەپ، مۇسۇلمانلارنىڭ قالغان ئىشقا، ھاكىمىيەت مەسىلىسىگە ئۆزىگە ئېتىبار بەرمىدى. مەن ئوقۇۋالسام، ئاخشام ئەتىسى قىلىپ زىكىر تەسبىھ قىلىپ بولدى مۇسۇلمان. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئىسلام دىنىدىن نېمە ئەمەل قىلغان بولۇپ جەننەتكە كىرىمەن. دېيىۋېلىقلىق. يەنى كەمتۈك، يەنى يانتۇ چۈشىنىۋېلىقلىق ئىسلام دىنىمىزنى. شۇڭا مۇشۇنداقچۇ بولۇقلۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەندىن كېيىن مۇشۇ نەرسە نېمىدى؟ ھارام. مانا مېلىڭلار، جېنىڭلار، ئابرۇيۇڭلار ھارام. بۇ يەردە ئىسلام دىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئۈچ نەرسىنى دېدى. بىرسى مال، يەنە بىرسى جان، يەنە بىرسى ئابرۇي دېدى. بۇ ئۈچ نەرسە مۇقەددەس ئىسلام دىنىمىزدا. شۇنىڭ بىلەن ئىككى نەرسە بار. نېمە ئۇ؟ دىن. ئۇ نېمە؟ مۇقەددەس. يەنە بىرسى نېمە؟ ئەقىل مۇقەددەس. بەش نەرسە. ما پەيغەمبەر ما يەردە ئۈچ نەرسىنى دەيدۇ. چۈنكى ئۈچ نەرسىنى ما يەردە دېيىش ناھايىتى مۇھىم. بىر ئادەمنىڭكى جېنى، مېلى قانداق مۇقەددەس بولغاندەك، بۇ ئادەمنىڭكى ئابرۇيىمۇ شۇنداق مۇقەددەس. ئەگەر شۇ ئابرۇيغا تېگىدىغان ئاشۇنداق ئىشنى قىلغان بولسا، مەسىلەن، بۆھتان چاپلىغان بولسا، دەررۇ ئۇرۇلىدۇ شۇڭا. ئۇنىڭ نېمە قىلغان گەپ؟ بىر پاكىز ئايالنى، بىر ئەر كىشىنى ئۆزى يا پالان، پۇكۇنى دېگەن بولسا، ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، بۇنى ئاپىرىپ داۋا قىلىپ، ئاپىرىپ، سەن شۇنى ئىسپاتلايسەن، ئەگەر ئىسپاتلىيالمىساڭ، ئاپىرىپ دارغا ئاسىدۇ، نېمە قىلغان گەپ؟ دەررۇ ئۇرىدىغان گەپ، ئۇنى سولايدىغان گەپ. ھازىر نېمە قىلىپ كەتتى ھازىر؟ بۇ كىچىك بالىنىڭكى ئويۇنچۇقتەك، ئېتىبارسىز ھالەتكە كېلىپ كەتتى. ھېلى بىرسى بىر نەرسە دەۋاتقان، بىر-بىرسى خارلاۋاتقان، بۆھتان چاپلاۋاتقان، مۇشۇنداق بىر قالايمىقان جەمئىيەتتىچۇ ھازىر ياشاۋاتىمىز. شۇنىڭ بىلەن، يەنى ئىرزۇن دېگەن ئابرۇي دېگەن گەپ، ئۇنىڭكى جەمئىسى ئارازۇن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇ نەرسە سىلىگە ھارام. قانداقكى، سىلىنىڭكى مۇشۇ كۈنۈڭنىڭكى ھۆرمىتىگە ئوخشاش، سىلىنىڭكى مۇشۇ شەھىرىڭلىدىكى، سىلىنىڭكى مۇشۇ ئايىڭلىدىكى، سىلىنىڭكى مۇشۇ ئاي، مۇشۇ شەھەر، سىلىنىڭكى مۇشۇ قېنىڭلىغا ئوخشاش، يەنى مۇشۇ كۈنۈڭلىغا ئوخشاش، سىلىنىڭكى بىر-بىرسىنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان قان، بىر-بىرسىنىڭكى مۈلكى، مال-مۈلكى، شۇنداق ئابرۇيى مۇشۇنداق نېمە ئۇ؟ ھارام. بۇنى ئۇقۇپ قويۇڭلار، سىلىدە چۈشەنچە خاتا بولۇپ قالدى. مانى، ۋاي، مۇشۇ ئۈچ ئاينىڭ ئۆزىدە، بولۇپمۇ ئاي، ما يەرنىڭ ئۆزىدە قىلساق بولمايدۇ دەپ ئاتاق قىلىپ كەتسە، ئەمما ئوتتۇرىنى قانداق قىلىسىلەر؟ بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، ئاشۇ بۇرۇنقى دەۋر شۇغۇ ئەمدى. قەبىلە بېرىش ئارقىلىق بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، باسقۇنچىلىق قىلىپ، ئاشۇنداق خارلاپ، ئاشۇنداق قىزلىرىنى قۇل قىلىپ، سېتىپ، ئاشۇنداق قىلىدىغان، مانا، ئومۇمىي بەش باشتاقلىق ھالەتچۇ ئەۋج ئېلىپ كەتكەن ۋاقىت ئەمدى. شۇڭا بۇ ئاددىي دەپ ھېسابلىدى بۇلار. خەقنىڭ مېلىنى ئېلىۋېلىش، سوقۇش، يالغان گەپ قىلىش ئۆزى بۇ ماھارەت دەپ كۆرسەتتى. ماھارەت دەپ ئىشەندى ئۇلار. شۇڭا ئۇلار ئاندىن كىمنى ئالداپ، كىمنى ئاشۇنداق قىلسا بەك ماھارەتچى، ۋاي بەك نەيدىغان بولۇپ كەتتى. بۇ پىكىر جەھەتتە نېمە بولۇپ كەتتى بۇ؟ ئاستىن ئۈستۈن بولۇپ كەتتى. توغرىچۇ بولمىدى. شۇنداق ئابرۇينى تۆكۈشنىڭ ئۆزىمۇ شۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا بۇنى رەسمىي ئېغىر گۇناھ بولغاندىكىن، مانىدىنمۇ ئېغىر گۇناھ بولغاندىكىن ئەسلى بۇنى مۇشتاق قىلىپ كىشىلەرگە نېمە قىلىۋاتىدۇ؟ چۈشەندۈرۈۋاتىدۇ. بۇنىچۇ چۈشەندۈرۈۋاتىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىر قانچە قېتىم تەكرارلىدى. بۇ نېمە ئۈچۈن تەكرارلايدۇ؟ چۈنكى بەك مۇقەددەس. ھازىر بىزدە ئەمدى ئادەم ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى ئانچە بولمىسىمۇ، لېكىن بار ئەمدى. ھەر خىل پىكىردە ياكى شەخسىي نېمىدە. ئەمما مالنى، بۇ بالىنى ئېلىۋېلىش، كىشىنىڭكى مۈلكىگە ھۇجۇم قىلىش، تاجاۋۇز قىلىپ ئېلىۋېلىش ۋە كىشىنىڭكى ئابرۇيىنى تۆكۈشتىن ئىبارەت بولغان ئېغىر جىنايەت بار. بۇ نېمە ئۇ؟ داۋاملىق بار. ئالداپ ئالىدۇ، يالغان گەپ قىلىپ ئالىدۇ، مانا قورقۇتۇپ ئالىدۇ. ھەر خىل كىشىنىڭ ھەققىنى بەرمەي تۇرۇپ، ئۇنى پايدا بېرىپ ئالىدۇ دېگەندەك مۇشۇنداق نەرسە چوپ بار. تېخى بۇنداق ئالغاننىڭ ئۆزىنى ماھارەت دەپ كۆرسىتىپ، تېخى ئاجايىپ يامان ئادەمكەن دەپ، ئاشۇنداق نېمە قىلغان، داۋا نېمە قىلغان ئىش چوپ بار. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى كۆتەردى. مۇشۇ گەپنى دەپ، شۇ كۈننىڭ ئۆزىدە پۈتۈن ئىنسانلار يىغىلغان. شۇ ۋاقىت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۆزىنىڭ بېشىنى كۆتۈرۈپ، «ئاللاھۇممە ھەل بەللەغتۇ؟» ئى ئاللا، مەن يەتكۈزدۈممۇ؟ سىلى مېنىڭ ئۈستۈمگە قىلغان ۋەزىپە بولغان رىسالەت بار. مەن مۇشۇ بار، مۇشۇ نەرسىنى مەن سىلىگە يەتكۈزدۈممۇ؟ دەپ ئاللاغا دەپ مۇشتاقچۇ دېدى. ئى ئاللا، يەنە بىر قاتا، مەن يەتكۈزدۈممۇ؟ مېنىڭ ئۈستۈمگە چۈشكەن رىسالەت بار. شۇ رىسالەتنى ئۆزىنى مەن يەتكۈزدۈممۇ؟ كۆردۈڭمۇ مانا ھازىر؟ كۆردۈڭمۇ يا ئاللا، مەن يەتكۈزدۈممۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن، ئەنە بۇ رىۋايەتتە مۇشۇ. باشقا رىۋايىتىمىزدە، ئى ئاللا شاھىت بولسا، مەن بۇنى يەتكۈزدۈم، دەيدۇ. يەنە شۇ باشقا رىۋايەتتە، مەن مۇشۇ نەرسىنى مەن يەتكۈزدۈممۇ، گۇۋاھلىق قىلىڭلار. مەن بۇ ئۇ يىلدىن كېيىن مەن كېلەلمەيدىغاندەك قىلىمەن دەپ. چۈنكى شۇ يىلنىڭ ئۆزىدە ئىزا جاء نەسرۇللاھى دېگەن سۈرە چۈشۈپتىكەن. چۈشكەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايەت چۈشكەن ھامان، ھە، ئەمدى ھىجرەتنىڭ 10-يىلى بوپتۇ، مەن پۈتۈن ھەجنىڭ پائالىيىتىنى ئۆگىتىپتىمەن. ئانداق بولغاندىن كېيىن مېنىڭ رىسالەتنىڭكى ئىبارەت بولغان ئىسلام دىن، مېنى مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشنىڭكى، نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشنىڭ ئالدىدا ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دېگەن ئايەت چۈشۈپتىكەن. چۈشكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قاراپ، ئاندىن كېيىن مېنىڭ ئەجىلىم تۈگەپتۇ ئەمدى. بۇنىڭدىن كېيىن ياشىيالمايدىكەنمەن دېگەن مەزمۇندىكى قىلىقلىق بار. شۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى شۇ دەيدۇ. مەن ئەمدى بۇ سىلەر يەنە بىر رىۋايەتتە مەن سىلەرنى خوشلىشىدىكەنمەن بۇ ماجىنى. بۇنىڭدىن كېيىن مەن ھەج قىلالمايدىكەنمەن. ئانداق بولغاندىكىن رىسالەتنىڭ ھەممىسى، مەن قۇرئان ئاشۇ ئەلھەمدىن تارتىپ دەيدۇ شۇ ھازىرقى دەپ. ۋە نەسكەن ھەممىنى يەتكۈزدۈم. ئۇنىڭدىن باشقا مانا مۇھىم ئىش بولغان نەرسىنى ھەممە يەتكۈزدۈم، يەتكۈزدۈم. ئانداق بولغاندا بۇنى گۇۋاھلىق قىلىڭلار. ئى ئاللا گۇۋاھلىق قىلسىلا، مەن سەنلىمۇ گۇۋاھلىق قىلىڭلار. بۇنىڭدىكى قىلالمايمەنكەن دەپ مۇشۇنداق دېگەندىن كېيىن شۇڭا بۇ ھەجنىڭ ئۆزىنى ھەججەتۇل ۋىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما ئالەم بىلەن خوشلىشىدىغان ھەججى دەپ ئاتىلىشقا سەۋەبچۇ شۇ بولغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە بىر رىۋايەتتە، بايا ئىبن ئابباس دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ماشۇ يەردىكى ھازىر بولغان كىشى غايىب بولغان، يوق بولغان، كەلگۈسى كەلمەكچى بولغان ئۈممەتكە يەتكۈزسۇن ما گەپنى دەپ بۇيرۇق شۇ قىلىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن مۇنداق دەيدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ رىسالەتنى يەتكۈزۈش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاجىپ. نېمە؟ پەرز. شۇ پەرزنى مەن ئادا قىلدىممۇ دەپ مانا شاھىتچى قىلىۋاتىدۇ ئەمدى. ئەمدى دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدۇر. جەزمەن مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش دېگەن سۆزى ھەر ئاينا نېمىسىدۇر، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەسىيىتىدۇر ئۆزى ئۈممىتىگە. مانا ئىبن ئابباس بۇ يەردە خۇتبە دېمىدى، ۋەسىيەت دېدى. شۇڭا بىزنىڭكى نېمىدە 13 كۈندە خۇتبە ئوقۇش يوق ھاجىلارغا دېيىشى سەۋەبتۇر شۇ. شۇڭا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىگە قىلغان ۋەسىيەت. ۋەسىيەت قانداق بولىدۇ؟ ئۆلەر ۋاقىتنىڭ ئۆزىدە ھاياتى ئەمدى تۈگەپتۇ دەپ، ئەڭ مۇھىم ئىشلارنىڭ ئۆزىنى شۇ ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرى، تۇغقانلىرىغا قىلىدىغان سۆزنىڭكى ئۆزىنى ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار، مېنىڭكى پالان كىشىنى ئېلىشىم بار، پالان بېرىشىم بار، مۇنداق بېرىڭلار، مانى ئېلىڭلار، پالان بالا مۇنداق قىلسۇن، بۇنىڭدىكى مۇنداق قىل، ناماز ئوقۇ، مۇنداق قىل، مانداق قىل دەيدىغان مۇھىم ئىشنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ۋەسىيەت دەيمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ گەپنىڭ ئۆزىنى ۋەسىيەت شەكلىدە ئۆزىنىڭ پۈتۈن ئۈممىتىگە قىلغان. قىلىپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: «فەل يۇبەللىغ شاھىدۇل غائىبە.» شۇنداق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، شاھىت بولغان ئادەم، يەنى ھازىر مېنى كۆرۈپ، ھازىر مۇشۇ گېپىمنى ئاڭلاپ، قۇلىقى بىلەن بىۋاسىتە مېنىڭ گېپىمنى ئاڭلىغان مۇشۇ شاھىتلار غايىب بولغان، ما يەردە بولمىغان ياكى كېلەلمىگەن ياكى بۇنىڭدىن كېلىدىغان تابىئىن، تەبىئىي تابىئىن ياكى بۇنىڭدىن كېلىدىغان كەلگۈسى ئۈممەتلەرنىڭ ئۆزىگە نېمە قىلسۇن؟ زەنجىر سىمان ئارقىلىق يەتكۈزسۇن، دېدى. يەتكۈزگەندىكىن قانداق بولدى ئەمدى؟ مانا بۇ ساھابىنىڭ ئۆزى مانا مۇشۇنداق دىننى ئەسلى بىلگەندىن كېيىن، ھەرەم، مەدىنە شۇنداق كاتتا بولسىمۇ، يەنى تاشلاپ، بىز دىننى يەتكۈزىمىز دەپ، ساھابىنىڭكى، ئاشۇ پۈتۈن ساھابىنىڭكى ئەڭ ئاخىرى ھايات كەلگۈسى ئاساس، ھازىرقى ئىسلام دىنىمىزنىڭكى تۇرۇتۇ يەرگە كەلگۈسى بۇ پەتى بولغان. ئاساس جەھەتتىن. يەنى ئۇنىڭدىن ئازراق كېڭەيسىمۇ، يەنى بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقىتتا ئاجايىپ كېڭەيگەن. ئۇنىڭدىن كېيىن توختاپ قالغان. ئۇنىڭدىن كېيىن ئەمدى توختاپ، يەنى ھازىرقى كۈندە يوقاپ كەتتىغۇ ھازىر ئەمدى. بۇلار رەسمىي چۈشەنگەن. ئۇ ھەرەم ئۇلۇغتۇ دەپ يىقىرىپ، ۋاي، 1000 رەكەت ناماز ئوقۇسا، بىر رەكەت ئوقۇسا، 1000 قېتىم ئوقۇغاندەك بولدى دەپ تۇرمىغان. بۇلار مەن دىننى يەتكۈزىمەن. چۈنكى ئىسلام دىن يەر شارى خاراكتېرلىك، ھەر بىر ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى ئېتىقاد قىلىپ، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان، شۇ قىلىش ئارقىلىق ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەننەتكە كىرىشتىن ئىبارەت بولغان ئەڭ چوڭ نېمەتكە ئېرىشتۈرۈش. بۇ پۈتكۈل ئىنسانلارنىڭ ھەققى. ئۇنداق بولغاندا بۇنى يەتكۈزمىسەك بولمايدۇ دەپ، مۇشۇنداق نېمە قىلغان بۇلار يەتكۈزۈشكە شۇ ئىش ھەرىكەت قىلغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللىماقاچان تارىخىي ھىجرىينىڭكى ھىجرەتنىڭ 100-يىلى كەلگۈچىلىك، مانا ئاللىماقاچان ھازىرقى تېررىتورىيەنىڭ ئومۇميۈزلۈكىچۇ ھازىر ئىسلام دەۋاتقان، يەنى كۆپىنچىسى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ياكى ۋاسىتە ئارقىلىق، مەسىلەن، ھىندونېزىيە، مالايشىيە دېگەنلەردەك ئانداق يەرنىڭ ئۆزى تىجارەتچىلەر بىلەن بولدى دېسەكمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللىماقاچان ھازىرقى مۇسۇلمان دۇنياسى دېگەن يەر ئاساس جەھەتتە بېرىپ بولغان. مەسىلەن، بوسنا ھەرسەك بۇ ئوسمانىيلارنىڭ دەۋرىدە نېمە بولسىمۇ ئەمدى. يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لا تەرجىئۇ بەئدى كۇففارەن يەزرىبۇ بەئزۇكۇم رىقابە بەئز. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەدە پۈتۈن ئىنسانىيەتكە، يەنى پۈتۈن مۇسۇلمانلارغا خىتاب قىلىپ، سىلىنىڭ قېنىڭلارنى تۆكۈش بىر-بىرسىگە ھارام دەپ بولغاندىن كېيىن يەنە تەكىتلەپ، يەنە نېمە دېدى؟ سىلەر قايتماڭلار، مەندىن كېيىن كۇپپارلىققا قايتماڭلار. كاپىرلىققا قايتماڭلار. يەنى مەن ئۆلۈپ كېتىمەن ھازىر، ئۇزاق قالماي. مەندىن كېيىن كاپىرلىققا، كۇپۇرغا بارىدىغان ئىشنى قىلىش ئارقىلىق كۇپۇرغا يېنىپ كىرىپ، كۇپۇر بولۇپ كەتمەڭلار. قانداق بولىدۇ ئۇ ئىش؟ مانا بايان. يضرب بعضكم رقاب بعض. مانا سىلىنىڭكى بەزىڭلار بەزىنىڭ گەدەنلىرىنى ئۇرىدۇ. مانا مۇشۇ ئۇرۇشنىڭكى ئۆزى، ئۆلتۈرۈشنىڭ ئۆزى كۇپۇرنىڭ قىلىقى. ئانداق بولغاندىن كېيىن ئۆز ئوتتۇرىڭدا بىر-بىرسىڭنى ئادەپ، ھېلى مادەپ، ئۇنداق قىلىش ئارقىلىق بۇنداق قان تۆكۈشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسە قىلماڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا گەپنى يەنە ئايەت دەپ بولسىمۇ، يەنە قايتا ما گەپنىچۇ ما يەردىچۇ دېگەنتى دەيدۇ. مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنچە تەكىتلەپ مۇشۇنداق دەپتۇ، ئەمەلىيەتتە ھازىر قانداق بولۇۋاتىدۇ؟ ھازىر دۇنيادا قاراپ باقساق، ئىسلام دۇنياسى دەۋاتقان، مۇسۇلمانلار بار دەۋاتقان يەردە قان تۆكۈشلەر بار. ۋەيران ھازىر. ئەمما مۇسۇلمانلار يوق يەرنىڭ ئۆزى خاتىرجەم. ئۇلارنىڭكى ياشاۋاتقان يېرىنىڭكى ئۆزى شۇنداق نېمىنىڭكى، دۇنيانىڭكى جەننىتى. شۇ يەرگە مۇسۇلمانلارنىڭ ئۆزى، مەن شۇ يەردە ياشايمەن، دۇنيانىڭكى جەننىتىگە بارىمەن دەپ ئۆلە تىرىلىشنى قارىماي، ھەتتاكى ئۆزىنىڭكى كەلگۈسى، ئۆزىنىڭ بالىلىرى، كەلگۈسى نەسلىنى قانداق ئۆتۈپ كېتىشىدىن قەتئىينەزەر، ئۆزىنىڭكى ھاياتى ئوبدان ياشىسام بولدى دەپ، ئاشۇ يەرگە ئۆلە تىرىلىش قالماي، پۈتۈن ئىقتىساد ھەتتاكى سەرپ قىلىپ، ئاشۇ يەرگە شۇ كېتىپ بارىدۇ. مۇسۇلمانلار دۇنياسى نېمە بولۇۋاتىدۇ؟ جەھەننەم دۇنيانىڭ دەۋزىخى بولۇۋاتىدۇ. بىر-بىرسىنى ئۇرۇش، تىللاش، ئوغرى، يانچۇقچى، قىمارۋاز، مۇشۇ پۈتۈن بۇزۇق ئىشنىڭ ھەممىسى مەركەزلىشىۋاتىدۇ. ھازىر دۇنيادا مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى يامانلىق نېمىسىگە ئالدى؟ يامانلىق سىمۋولى قىلدى. پۈتۈن ئەسكىلىكنىڭ سىمۋولى قىلدى. ئەسلى ئەسكىلىكنىڭ سىمۋولى نېمە ئىدى؟ كۇپۇرتى. مۇشۇ ھالەتكە چۈشۈپ قالدۇق. نېمىشقا؟ مانا ئىسلام دىنىمىز مۇشۇنداق بۇيرۇدى، قىلماڭلار، ئۆلتۈرمەڭلار دەيدۇ. بۇ يەردە خاتالىق كىمدە؟ ئىسلام دىنىمىزدىمۇ مۇشۇنداق كاپىرنىڭ مۇستەملىكىسى بول، مۇشۇنداق زۇلۇم قىلىن، سۈرگۈن بول دېگەن گەپنى ئۆزى قۇرئان ھەدىس دەپتىمۇ يا ئۆزىمىز قىپتىمۇ؟ قىپتىمىزمۇ؟ دىنىمىز نېمە قىلىدۇ؟ مۇستەملىكە بولۇش، خار بولۇش، زەبۇن بولۇش، ۋەيران بولۇشنى، بولۇپمۇ مۇسۇلمان ئەر-ئاياللارنىڭكى بۇنداق بولۇشىنى توسىدۇ. بۇنى توسىدۇ، ئازاد بولۇشقا توسىدۇ. لېكىن بۇنىچۇ ئەمەلىيەتتە قىلالمىدۇق، بۇنى قىلمىدى. قىلمىغان بولغاندىكىن بۇنىڭ ئورنىغا كۆرۈڭ دەپ ئاللا تائالانىڭكى ئازابى قانداق قىلدى؟ ئايەتكە ئاساسەن ئاسماندىنمۇ چۈشتى. يەنى تەھدىتىمۇ كەلدى، ئوڭ، سول تەرەپتە بۇچۇ كەلدى. كېلىپ ئاندىن ۋايجان دەپ مۇشۇ ھالەتكە ئەكىپ قويدى. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەن مۇشۇ ھەدىسكە نېمە قىلمىغانلىق، ئەمەلچۇ قىلمىغانلىق. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇ مىنا كۈنىنىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇسا بولىدۇ دېيىشلىك. خۇتبە ئوقۇسا بولىدۇ دېيىشلىك بولغاندىكىن شۇ ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى ئەييامى مىنا، بابۇل خۇتبەتى ئەييامى مىنا، يەنى دەپ بۇنى ئەكېلىشكە سەۋەبچۇ شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ھەپس ئىبنى ئۆمەر. دېدى ھەپس، ھەدىس بايان قىلغان بىزگە شۇبە. دېدى شۇبە، خەۋەر بەردى ماڭا ئەمر. دېدى ئەمر، ئاڭلىدىم مەن جابىر ئىبنى زەيد رەزىياللاھۇ تائالا دېدى. ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. ئاڭلىدىم مەن، دېدى ئىبن ئابباس. ئاڭلىدىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن خۇتبە ئوقۇيدۇ ئەرپاتتا دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مىنا كۈنلەرنىڭ ئۆزىدە خۇتبە ئوقۇش دەپ بابنى قويۇپ، ما ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرپات كۈنى خۇتبە ئوقۇيدۇ دېگەن ھەدىسنى ئەكەلدى. يەنى دېمەك، ئەسلى خۇتبە ئوقۇشنىڭكى ئۆزى توققۇزىنچى كۈنى ھەممە ئۆلىمالىرىمىز ئىتتىپاق. بۇنى ھېچقانداق ياق دېگەن گەپ يوق. بۇ مەشرۇ. لېكىن ئىمام بۇخارىي 10- كۈننىڭكى ئۆزىدە، 10- خۇتبە ئوقۇشنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئەرپاتتا ئوقۇلغاندىن كېيىن، يەنى دېمەك، 10- كۈنمۇ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئوقۇلىدۇ دېمەكچى ئەمدى. دېدى ئىمام، دەيدۇ. ئەگەشتى، بۇ شۇبىگە ئىبن ئۇيەين ئەمردىن. ئەگەشتى، دېدى ئەمر، ئاندىن كېيىن ئاڭلىدىم مەن جابىر ئىبن زەيدتىن دېگەن گەپچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ئابدۇللا مۇھەممەد، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلغان بىزگە ئەبۇ ئامىر، دېدى ئەبۇ ئامىر، ھەدىس بايان قىلغان بىزگە قۇررە، قۇررە بولسا مۇھەممەد ئىبن سىرىندىن، دېدى مۇھەممەد سىرىن، خەۋەر بەردى ماڭا ئابدۇراھمان ئىبن ئەبى بەكرە. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئەبۇ بەكرىدىن رىۋايەت قىلىدۇ ۋە بىر ئادەم كى ئەپزەلرەك ئىدى، ئۇ ئەپزەل مېنىڭ نەپسىمدە ئابدۇراھمان ھۇمەيد ئىبن ئابدۇراھماندىن، ئېسىل بولغان بىر ئادەم مېنى، كى ئۇ ئادەم بولسا ئەبۇ بەكرىدىن رىۋايەت قىلىدۇ. ئەنە مۇشۇنداق رىۋايەت باركەن ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ بەكرى، ئەبۇ بەكرى. خۇتبە ئوقۇدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەھر كۈنى خۇتبە ئوقۇدى دېدى يەنە. ما رىۋايەتتىمۇ. ئەمما ما رىۋايەتتە پەيغەمبەر مۇنداق دېدى. ئەتەدرۇنە ئەييۇ يەۋمىن ھازا دەپتۇ مانا. ئايا بىلەمسىلەر قايسى كۈن ماۋۇ دەپتۇ. يۇقىرىدا پەيغەمبەر ئەتەدرۇنە دېمەي، ئەييۇ يەۋمىن ھازا دەپ سوراقلىق. شۇڭا دېگەندىكى دېدۇق بىز، ئاللا ۋە رەسۇلى ئەلەمۇ. مەن ئاللا، ئاللا رەسۇلى بىلگۈچى بۇنى دېدۇق. دېگەندىكى شۇڭا پەيغەمبەر شۈك تۇتتى. ھەتتا گۇمان قىلدۇق پەيغەمبەر بۇ كۈننىڭ ئۆزىنى يەنە بىر ئىسىم، ئۆزىنىڭ باشقا ئىسمى بىلەن بىر ئىسىمنى ئاتاپ بېرىدىغان ئوخشايدۇ دەپ، ئاللا، ئاللا رەسۇلى، بەكرەك بىلگۈچى دەپتۇق ئەمدى. دېگەن گەپ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ئەلا، ئەلەيسە يەۋمۇ نەھرىن. ئايا ئەمەسمۇ بۇ كۈن نەھر كۈنى ئەمەسمۇ؟ دېگەندىكىن دېدۇق، ۋاي شۇنداق يا رەسۇلاللا. دېگەن دېدى پەيغەمبەر، ئەييۇ شەھرىن ھازا. قايسى ئاي بۇ؟ دېگەندىكىن دېدۇق بىز، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر. دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئازراق شۈك تۇرۇپ، ھەتتا گۇمان قىلدۇق، شۇنىڭغا جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ، مانا ئاينىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى بۇرۇنقى ئىسمىدىن باشقا بىر ئىسىم بىلەن ئاتاپ بېرىدىكەن دەپ گۇمان قىلساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئايا ئەمەسمۇ بۇ زۇلھىججە ئەمەسمۇ؟ ھەجنىڭكى ئىگىسى بولغان، يەنى ھەج قىلىدىغان، ھەج ئىبادەت قىلىدىغان ئاي دېگەن گەپ، ئاي زۇ دېگەن ئىگىسى ئەنە. دېگەندىكىن دېدۇق بىز، ۋاي شۇنداق دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قايسى شەھەر بۇ؟ دېگەندىكىن دېدۇق، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر دېسەك، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۈك تۇتتى، ھەتتا گۇمان قىلدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزىگە بۇرۇنقى ئاتىلىۋاتقان ئىسىمدىن باشقا بىر ئىسىم بىلەن ئاتاپ بېرىدىكەن دەپ گۇمان قىلساق، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا ئەمەسمۇ بۇ شەھەر بەلدەتىل ھارام ئەمەسمۇ؟ مانا مەككىنىڭ يەنە بىر ئىسمى بار، بەلدەت. يەنى ھارام قىلىنغان، مانا ئۇرۇش تالاش، ئادەم ئۆلتۈرۈش، قان تۆكۈشتىن ئىبارەت بولغان ۋە گۇناھ ئىشتىن ئىبارەت بولغان نەرسە قىلىشنىڭ ئۆزى پەۋقۇلئاددە، مانا بۇ يەردە ھارام دەپ بەكىتىلگەن بىر شەھەر ئەمەسمۇ بۇ؟ دېگەندىكىن دېدۇق بىز. ۋاي ئاللا، دېدۇق، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى دېسەك، ھەتتا شۈك تۇتتى، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتا گۇمان قىلدۇق، شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن ئۆزىنىڭكى باشقا بىر ئىسىم بىلەن ئاتايدىغان ئوخشايدۇ دەپ گۇمان قىلدۇق. دېگەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ھارام قىلىنغان بىر شەھەر ئەمەسمۇ دېگەندىكىن دېدۇق، بۇ ۋاي شۇنداق دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مايدىسى. ئانداق بولغاندىكىن سىلەر ئەمدى ما كۈننىكى ناھايىتى ھارام قىلىنغان كۈن، ما ئاينىمۇ شۇنداق كۈن، ما شەھەرنىڭ ئۆزى شۇنداق كۈن دەپ بىلىدىكەنسىلەر، شۇنى قىلمايدىكەنسىلەر. ئەمما تۆۋەنكى نەرسىنى قىلىدىكەنسىلەر. ئۇ قاۋۇل، بۇمۇ شۇنىڭدىن ئۆتە نېمە ئۇ؟ ھارام. بۇنى شۇ قىلماسلىقىڭلار كېرەك، دەپ شۇنداق دېدى. نېمە دېدى؟ جەزمەن سىلىنىڭ قېنىڭلار، مېلىڭلار سىلىگە ھارامدۇر. مانىدا ئىرزى يوق ئەمما رىۋايەتتە. سىلىنىڭكى مېلىڭلار، قېنىڭلار، مېلىڭلار ئۆزى سىلىگە ھارامدۇر. مانا سىلىنىڭكى مۇشۇ كۈنۈڭگە ئوخشاش، سىلىنىڭكى مۇشۇ ئېيىڭلاردىكى، سىلىنىڭكى مۇشۇ شەھىرىڭلاردىكى، مۇشۇ كۈنۈڭلاردىكى، مۇشۇ شەھىرىڭدىكى، مۇشۇ ئېيىڭدىكى ھارامغا ئوخشاش مۇشۇ مېلىڭلار ۋە قانىڭلار نېمە ئۇ؟ ھارام. نېمە ئۇ ھارام؟ بۇنى بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، بىر-بىرسىنىڭ مېلىنى ئېلىپ قېچىشىپ، يېيىۋېلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. بۇ نېمە ھاراملىكى؟ ئىلە يەۋمى تەلقەۋنە رەببەكۇم. سىلىنىڭكى رەببىڭلارغا ئۇچراشقان قەدەر بۇ ھارام بولىدۇ سىلىگە. ما دۇنيادا ئاپاڭ تۇغۇلۇپ، ئا دۇنياغا بارغان قەدەر شۇ جەرياندا بۇنداق بىر مېلىڭنى، شۇنداق ئابرۇينى ياكى بولمىسا قان تۆكۈشنىڭ ئۆزى سىلىگە ھارام، قەتئىيچۇ بولمايدۇ، دېدى. دەپ پەيغەمبەر شۇنداق دېدى، ھەلا ھەل بەللەغتۇ. ئاگاھ بولۇڭلار، مەن يەتكۈزدۈممۇ؟ دېدى. دېگەندىكى دېدىلەر بۇ ساھابىلەر، ھەئە، يا رەسۇلاللا، يەتكۈزلە، دېدى. مانا پەيغەمبەر گۇۋاھ بولدى مانا. نېمە؟ ساھابىلەر گۇۋاھ بولدى. دېدى پەيغەمبەر، ئاللاھۇممە شەھەد. ئى ئاللا شاھىت بولسىلا. شۇنىڭ بىلەن پەيغەمبەر دېدىكى، يەتكۈزسۇن شاھىت بولغان ئادەم، ھازىر ما سورۇندا، ما مەجلىس بولغان ئادەم، غايىب بولغان، ما يەردە بولمىغان ئادەملەرگە نېمە قىلسۇن؟ يەتكۈزسۇن ما ھۆكۈمنى. فەرۇببە مۇبەللەغىن ئەۋئا مىن سامىئىن. بەزى بىر يەتكۈزۈلگەن ئادەم بار، ھازىر مېنىڭ دەۋرىمدە، مېنى ساھابىلەر دېمەكچى. بەزى بىر يەتكۈزگەن ئادەم بار، بۇ بەكرەك ساقلىغۇچىدۇر. نېمىدىن؟ نېمە؟ بەزى بىر يەتكۈزۈلگۈچى ئادەم بار، يەنى مېنىڭ دەۋرىمدە ما سورۇندا يوق. بۇ بەزى بىر يەتكۈزگەن بىر ئادەم بار، بۇ ئادەمنىڭ ئۆزى، مېنىڭ ما سورۇندا يوق، كەلگۈسى كېلىدىغان ئادەملەر بار. بۇ ئادەمنىڭ ئۆزى بەكرەك ساقلاپ، مانا بۇنىڭكى ئادا قىلىش، ئىجرا قىلىش، ئىگە چىقىش دېگەن ھوقۇق جەھەتتە بەكرەك ئىگە چىقىدىغان، بەك مۇھاپىزەت قىلىدىغان ئادەم چىقىشى مۇمكىن. كىمدىن؟ سامىدىن. يەنى ھازىر مانا ئاڭلاۋاتقان ئادەملەردىن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېدى. سىلەر ھازىر مېنىڭ گېپىمنى ئاڭلاۋاتىسىلەر، ئەمما ئەمدى بولدۇڭلار. ئەمما سىلدىن كېيىن ناھايىتى ئوبدان، ياخشى ئادەم كېلىشى مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن سىلەر ھازىر ما يەردە بەلكىم مۇنداق بولۇش دېگەن مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن كېيىنكى كىشىلەرنىڭ ئۆزى ناھايىتى ئۇلۇغ ئوبدان ئادەملەر چىقىدۇ. ئۇلار ئاڭلاپ بۇ بويىچە ئەمەل قىلغان ئادەمچۇ چىقىدۇ. ئانداق بولغاندا بۇ گەپنى ئۆزى ئاياغچۇ يەتكۈزۈڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدى دېدى. ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز ساھابىلەرنىڭكى ئىچىدىن ساھابىدىن كاتتىراق كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بىر كاتتا ئادەمچۇ چىقىپ قېلىشى مۇمكىن. بۇ يەردە كاتتىلىقنىڭ ئۆزىدە بۇ ساھابىنىڭكى ئۆزىگە، ساھابىنىڭكى ئۆزى ئۈممەتنىڭكى ئىچىدىكى قىيامەتكىچىلىك ساھابىنىڭكى ئۇلۇغلۇقىغا يېتىدىغان بىر ئادەم يوق. ھەتتاكى بەزى ئالىملىرىمىز دېيىشىچە، ساھابىنىڭكى بىر قېتىم ماڭغان قەدىمىدىن چىققان توز، توپا-چاڭ مېنىڭكى باراۋىرىگە كېيىنكى ئۈممەتتە كەلمەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزىنىڭ سۆھبىتىگە مۇشەررەپ بولغان، ۋەھىينىڭكى چۈشىنى ئەينەن كۆرگەن، ھەممە ئىشنىڭكى ئۆزىنى قانداق ئىش يوقسا بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلدى؟ سورايتتى. ھەم ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ساھابىنىڭ ئىچىدە، ساھابىنى مەدھىيەلەپ بىر قانچە ئايەت مەدھىيەلىگەن. ھەتتا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇلاردىن مەن رازى بولدۇم دېگەنچۇ ئايەتلەرچۇ بار. يەنى بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئۇ؟ مۇتلەق ئۇلۇغ. لېكىن ما ئىلىم بولغاندىن كېيىن ئىلىم نېمىنى ئەمەلىيەتتە ئۇنى بىلىپ، چۈشىنىپ، ئىجرا قىلىش جەھەتتە بەلكىم ئۇلار كاتتا بولۇشى مۇمكىن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلام ھاكىمىيىتىنى ئەكىپ قۇرۇپ ھەممىنى قىلىپ بولدى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق، مانا ئىسلام دىنى بويىچە ھازىر ئەمەل قىلمىساق ھەممە يەر نېمە بار، مۇشۇنداق خاپىلىق بار. يەنە سولىۋاتقان، تىللاۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان. مانا مۇشۇ دىنىمنى دەپ مۇشۇنداق قىلىۋاتقان ئادەملەر بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئىلمىي جەھەتتە، مەسىلەن، ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئۆزى بەك كاتتا، ئەمدى ئالىم. ئالىم شۇ قۇرئان شۇنداق چۈشىنەتتى. ھەدىس شۇنداق چۈشىنەتتى. كېيىنكى دەۋردە، مەسىلەن، ئىلىمنىڭ تۈرى جىق بولۇپ كەتتى، نېمە بولۇپ كەتتى. ما تەرەپتە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تەرەپنى كۆزلەپ مانا شۇنداق دېگەن بولۇشى مۇمكىن. بۇنداق دېگەنلىكنىڭ ئۆزىدىن ساھابىدىن كاتتا دېگەنلىكچۇ بولمايدۇ بۇ يەردە. دەپچۇ چۈشىنىمىز ھەم ئۆلىما شۇنداق دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ما ئايەتتە ھەدىستىمۇ، قايتماڭ سىلەر مەندىن كېيىن، ئانا مەندىن دېگەنگە، مەندىن كېيىن كاپىرلارغىچۇ قايتماڭلار. ئەمدى بۇ ھەدىس بىر قانچە قېتىم ئۆتۈپ كەتتى ھەم شەرھلەندى. ئەمدى بۇ يەردە كاپىرلارغا قايتماڭلار دېدى. سىلەر ھازىر مۇسۇلمان، كاپىرلارغا كۇپۇر ھالەتكە، كۇپۇر مۇرتەت بولىدىغان ئىشنىچۇ قىلماڭلار. دىندىن چىقىدىغان ئىشنىچۇ قىلماڭلار. قانداق بولىدۇ دېسە، سىلىنىڭكى بەزىڭ بەزى گەدەن ئۇرىدۇ. بۇ بەزەننىڭكى بەزىنىڭ گەدىنى ئۇرۇشنىڭكى ئىشى كىمنىڭ ئىشى ئۇ؟ كاپىرلارنىڭ ئىشى. كاپىر ھالال ھارامنى بىلمەيدۇ. ئۆزىنىڭ مەنپەئەتى تاقاشقان بولۇپ، ھەممىنى ئۆزى بىر ئۆلتۈرىدۇ. ئەمما مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم نېمە قىلمايدۇ؟ بۇ كاتتا ئىش. ئۇنىڭكى ئۆزىنى كەلسە كەلمەس، مېنىڭ شەخسىيىتىم تاقالدى ۋە ھاكازا دەپ، ئۇنداق ئۆلتۈرىدىغان ئىشنىچۇ قىلمايدۇ. بۇ كۇپۇرغا ئوخشاش بىر ئىشنىچۇ قىلىپ قالماڭلار. دېگەنچۇ بولىدۇ. بۇ يەردە ئەمدى ھېلىسىنىڭ زاھىرىدىن بۇ يەردە كاپىر بولۇپ كەتتى دېگەنلىكچۇ ئەمەس. يەنى ئوخشىتىش. يەنى مۇشۇ كاپىرلارنىڭ قىلغىنىنى سىلەر قىلىپ قالماڭلار. ئۇ قىلىپ قالغىنى دىندىن چىقىدىغان ئىش يوق. دىندىن چىقىدىغان ئىشنىڭكى نېمىسى بار؟ ئۇنىڭكى مۇئەييەن پىرىنسىپلىرى بار. شۇنى قىلىپ قالسا چىقىدۇ. ئەمما بۇ ئادەم ئۆزى شۇ خاتا ئىش، ھارام ئىش، گۇناھ مەسىيەت قىلىپ قالغان بولسا، دىندىن چىقمايدۇ دەپ بىز نېمە قىلىمىز؟ ئۇ يەردە چۈشىنىمىز. شۇنىڭ ئۈچۈن ئېتىقاد قىلىمىز. بۇ ھەدىسنىڭكى مەزمۇنىچۇ شۇ ئەمدى. ئەمدى يەنە ھەدىس بايان قىلىپ بەردى ئىمام بۇخارىي بىزگە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە مۇھەممەد مۇسەننا، دېدى مۇھەممەد. ھەدىس بايان بىزگە يەزىد ئىبن ھارۇن، دېدى يەزىد. خەۋەر بەردى بىزگە ئاسىم ئىبن مۇھەممەد ئىبن زەيد. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنادا دېدى ئەمدى. ئەمدى مىنادا دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە 10-كۈننىڭ گېپى يوق. يەۋمۇن نەھرى ياكى ئەقەبە دېگەن گەپچۇ يوق. ئۇنداق ئۇنى مۇتلەق. بۇنىڭكى ئۆزى بىزگىمۇ دەلىل بولىدۇ. يەنى 11-كۈننىڭكى ئۆزىدە خۇتبە ئوقۇيدۇ دېگەن گەپ مىنانىڭ كۈنى شۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسنى كەلتۈردى. مىنادا دېدى پەيغەمبەر دەپ نېمە دېدى؟ ئايا بىلەمسە قايسى كۈن ماۋۇ؟ دېگەندە دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى دېدى. ئۇندىن كېيىن دېدى پەيغەمبەر، جەزمەن ماۋۇ كۈن ھارام قىلىنغان كۈندۇر. ئۇرۇش تالاش، ئادەمنى ئۆلتۈرۈش ھارام قىلىنغان كۈندۇر. ئايا بىلەمسە قايسى شەھەر بۇ دېگەن ۋاقتىمىزدا دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى دېدى. دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر، بۇ ھارام قىلىنغان شەھەر. يەنە پەيغەمبەر دېدىكى، ئايا بىلەمسە قايسى ئاي بۇ دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر، ھارام قىلىنغان ئاي بۇ دېدى. دەپ پەيغەمبەر دېدى، جەزمەن ئاللا تائالا سىلىگە قېنىڭلىنى، مېلىڭلىنى، ئابرۇيۇڭلار بىر-بىرسىنى قېنىنى تۆكۈش، بىر-بىرسىنىڭ مېلىنى ئېلىۋېلىش، بىر-بىرسىنىڭ ئابرۇيىنى تۆكۈشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى سىلىگە ئاللا نېمە قىلدى؟ ھارام قىلدى. مانا ھارام قىلىشى سىلىنىڭكى مۇشۇ كۈنۈڭنىڭكى ھارام قىلغىنىغا ئوخشاش، سىلىنىڭكى بۇ ئېيىڭدا، بۇ شەھىرىڭدا سىلىنىڭكى قېنىڭلىنى، مانا سىلىنىڭكى كۈنۈڭنى ھارام قىلغانغا ئوخشاش مۇشۇنداق نېمە قىلدى؟ ئاللا تائالا مېلىڭنى، ئابرۇيۇڭنى ۋە قاننى تۆكۈشنى ئۆزىنى ھارامچۇ قىلدى. بۇنداق ئىشنى ھەرگىزچۇ قىلماڭلار، دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىنى، ما ھەدىستە ئابدۇللا ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. ئەمدى يۇقىرىقى ھەدىستە ئەبۇ بەكرە دېگەن ساھابە رىۋايەت قىلدى. ئەمدى ئۇنىڭكى ئالدىدىكى ھەدىستىكى ئۆزى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلدى. ئەمدى رىۋايەت قىلغاندىكى بۇ يەردە ئۈچ ھەدىس. يەنە بىر ھەدىستە ئاندىن كېيىن، يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھەم رىۋايەت قىلدى، تۆت دانە ھەدىس بولدى. بۇ يەردە ساھابە تۆت دانە ساھابە بولدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شۇ كۈندە ما گەپنى دېيىشىنىڭ ئۆزى ئېنىق. لېكىن ئەمدى بۇ خۇتبىمۇ ياكى 11-كۈنى دېدىمۇ ياكى ئىمام بۇخارىي دېگۈدەك 10-خۇتبە ئوقۇدىمۇ؟ بۇ نېمە ئۇ؟ ھەر رىۋايەتكە ئاساسەن ئوخشىمايدۇ. يەنى بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا مۇشۇنداق تەۋسىيە قىپتىكەن. مۇشۇنداق ۋەسىيەت قىپتىكەن. لېكىن مۇشۇ ۋەسىيەتنىڭ ئۆزىگە كىم ئاڭلىدى؟ كىم ئىجرا قىلدى؟ مۇسۇلمانلار بىر-بىرسى مۇرتەت، يەنە بىرسى پىكرى ئوخشىمىغانلىقىنى مۇشۇنداق ئۇرۇپ تالاپ، مۇشۇنداق خارلاپ قالىدۇ. بۇنى ئەمەل قىلدىمۇ بۇنىڭغا؟ شۇڭا بۇ بالا مۇشۇنداق كېلىۋاتقان گەپ بىزگە. ئۇ دەيدىكى، مەن قىلسام قالغان ئالاقىسى يوق، ئۇنداق ئىش يوق. ئىسلام دىنىمىزدا ھەر بىر ئىسلام دىنىمىزدا مۇسۇلمانلارنىڭ ئۆزى مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ھەممىسى نېمە ئۇ؟ بىر بەدەنگە ئوخشايدۇ. ئۇنداق بولغاندىكىن، بەدەنگە ئوخشىغاندىكىن، مەن بۇ ئېتىبار بىلەن، ۋاي، مەن قانداق قىلسام بولىدۇ دەيدىغان ئۇنداق بىر نېمە يوق، ئۇ يەردە ئىشچۇ يوق. دېدى ۋە ھىشام ئىبنى غاز خەۋەر بەردى ماڭا، ناپى، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، خەۋەر بەردى. تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەھر كۈنى، يەنى 10-كۈنى، جەمراتلاردا تۇردى دەيدۇ. جەمرات دېگەن گەپنىڭ ئۆزى، مانا شۇ شەيتانغا ئاتىدىغان تاشنىڭ ئۆزى جەمرات دەيدۇ ئەمدى. يەنى ئايەتتە دېدۇق، يەنى جۇغلىنىدىغان تاشلار، قېزىپ، نېمە قىلىپ، قىلىدىغان نېمىلەر تاشلار دېگەن گەپ. مانا جەمراتنىڭكى، ئوتتۇرىسىدا مانا تۇردى، ھەججەتىل، بىر ھەجدىكى ھەج قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭ بىلەن. يەنى مۇشۇنىڭ ھەج قىلغان ۋاقتىدا جەمرات تاش پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە نېمە قىلغانتى؟ تۇرغانتى. تۇرۇپ دېگەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ھازا يەۋمۇل ھەججىل ئەكبەر دېگەن. مانا بۇ ھەججى ئەكبەرنىڭكى كۈنىدۇر بۇ، دېدى، دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشلىدى. مانا دەيدۇ، ئى ئاللا، شاھىت بول. ئى ئاللا، شاھىت بول دەپتۇ مانا رىۋايەتتە. مانىدى. شۇنىڭ بىلەن خوشلاشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئادەملەر بىلەن خوشلاشتى. ئادەملەر خوشلاشقاندىن كېيىن دېدى پەيغەمبەر، دېدىلەر ئۇلار. ھازىھى ھەججەتۇل ۋىداء. مانا بۇ، مانا ھەجگە خوشلىشىدىغان ھەجنىڭكى ئۆزى ئىكەن، ھەجگە خوشلىشىدىغان ھەج بۇ، دېدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى خوشلاشقان ھەجى بۇ، دەپ مۇشۇنداقچۇ دېگەنلىكى ئۈچۈن، شۇڭا بۇنى نېمە دەپ ئاتالدى؟ ھەججەتۇل ۋىدا دەپ ئاتالدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەۋمۇل ھەججىل ئەكبەر دەيدىغان گەپ بار. بۇ ئەسلى بىزنىڭكى چۈشەنچىمىزدە، مانا بۇ ھەججى ئەكبەر كۈنى ئىكەن دېگەنلىكنىڭ ئۆزى، مانا جۈمە كۈنىنىڭ ئۆزىدە، مانا ئەرپات كۈنى بولغان بولسا، مانا بۇنىڭكى ئۆزى ھەججى ئەكبەر كۈنى بولىدۇ. شۇنداق چۈشەندۇق. لېكىن ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، ھەججى ئەكبەر دەپ باشقا رىۋايەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەججى ئەكبەر دېگىنى نەھر كۈنىنىڭ ئۆزى ھەججى ئەكبەر دەيدىكەن. ياكى ئەرپات كۈنىنىڭ ئۆزىنى ھەججى ئەكبەر دېگەن گەپكە جۈمە كۈنىنىڭ گېپى يوق ئۇ رىۋايەتلەرنىڭ ئۆزىدە. مانا شۇ ئېتىبار بىلەن بۇ گەپنىڭ ئۆزى شۇ يەردە ئوتتۇرىغا چىققان گەپكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەۋمۇل ھەججىل ئەكبەر دېگىنى شۇ نەھر كۈنىنىڭكى ئۆزىنى، يەنى 10-كۈننىڭ ئۆزى، چۈنكى 10-كۈندە تۆت ئىش قىلىنىدۇ. تۆت ئىش قىلىنىدۇ، ھەم ئىمام ئۆزى خۇتبە ئوقۇيدۇ. ئۇنداق بولغاندا بەش ئىش بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن مانا بۇ كۈن ناھايىتى ئۇلۇغ كۈن. ئەمما بۇ 10-كۈننىڭكى باشقا كۈننىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئەرپات كۈنىدىن ئۆزى 9-كۈنى بىر ئەرپاتقا چىقىش بار، ئەمما شۇنداق كاتتا ئۇلۇغ بولسىمۇ. ئەمدى 10-كۈندىن كېيىن 11-كۈندە شەيتانغا تاش ئاتىمىز. ئۈچ شەيتانغا. 12-كۈندىمۇ شۇ، 13-كۈندىمۇ شۇ. كېچىسى ئاندىن بۇ يەردە ياتىمىز. يېتىشنىڭكى ئۆزىدە ئاشۇ شەيتانغا تاش ئاتىمىز دەپ ئۇنىڭكى، ئۇنى ساقلاپ ياتىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن تۆتىنچى، تۆت ئىشنىڭ كۈنىسى ئاشۇ 13 كۈن قىلىنىدىغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ئەكبەر، يەنى قالغان كۈنىگە نىسبەتەن ما كۈندىكى ھەجنىڭ ئۆزى بۈيۈك، ھەجنىڭ پائالىيىتى قىلىنغان كۈن دەپ مۇنداق نېمە قىلدى دەيمىز بۇنى؟ ئاتىدى دەپ مۇنداق قىلىمىز، چۈشىنىمىز ئەمدى. ئەمدى بىز ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسنى ئوقۇۋاتىمىز. بىز بۇنىڭغا ئەمەل قىلدۇقمۇ؟ مۇنداق بىر مۇھىم. ئالدى بىلەن ئۆزىمىزنى بىر سوراپ بېقىش شۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.